مزمور 147 أبونا بكش ولدة تنساه مزمور 148 أدينا إلسابيت تلي ما ممكن أنا بتيك بتاعي كريوز ياخد دم خريه قدوس እግዚአብሔር ጸባዖት ፍጹም ለሰማያት ወምድረ ቅዱሳት ስብሐቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ቁጥር 15 ክሳብ 32 እነሆ ድማ በኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ጻድቅ ንኣምላኽ ዝፈርህ ምጽናዕ ስራሪ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ ነፍሲ እግዚአብሔር ከይራእዮ ማጥቶ ዘይርኢ ድማ መንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ በመንፈስ ካህና ቤተ መቅደስ መጸ ወለዱ ነፍሲ ኢየሱስ ሕፃን كم سرعت حقه قبل مساعته وسمعن دما أبي دحافنا أملاكم كم ذنا بلا مسكنه وقويتاي نتنازم بلا قرآن زها سرانون كبرت خونا كل زاد على خي يوم دحن كعيد كابراياس حجي خمس زرا وخان واري خب سلام تفان وإخابله مسكنا نجابير أملاككم أمين أكروس أملاكنا مسير بخان منفذ كردسين لبن كل ساعة نسجد كارلونا أمين. أدينا إلسابيت كفلتات صلوت إنه أبتقنع فرادي ميتا لهنا عندنا اسم على هجم يتقينه اسم على إنه أب قدمي إتي قدس فرادي كقوم تدالي الله إتي أب مجاي حالفة قدمي نخوننين نفردن بقوع سلازخوني ببزحي حاتياتي رعدن انقطقاتن الله جن نفسي جنا أب مريت تنبري كاب اللهس تنسحي مخنياتو مريت أب مقابر كي أيو دلسون إيو أب موت كأ ذكره يلبون أب جهنم ون زمسجنو يلبون أمو كاب دكاس تحكي تنسيكي أب مدحنكي بنسحة أو أملاخي محارنن أدحننن نابلكي تمحت أنيو بسبحات نعبن والدن منفس قدسين يقول آمين قال هوتي يسمع لنا آمين ممهر تغلو موائل سب زي ودا ممهر تغلو وي مدهاني عالم منكم آتيهم ذلهم بيتروس فاميلي موائل سب زي ودا زي عالم زي كأن زل عالم نبر انت زخونسي نفسي نصور زخونة مخنيات محلوكي نيرو جنك تشحوف زخونة تجبارات كن تحمى كيكن أب قدميتي حقينا مزق قلع أب عرض حتيات ستحكي أب شللتين ند عدان سجاخي كل خي انتي يو اتهبيو ملسي او ارثوذكس املاخي التي ازيو زفرح فردها انسنبد نتيجة العالماوي فردها ان خبر
بركخ بتي ملكتاوي نصبراقاوي برهانካ እንንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘየገድሱ ዝኾኑ ናይቲ ተቐባሊ ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየ እሞ ይቅር በለለይ እብል ኣለኹ እዘኒ ወፈለፈኒ ንዓለም ዓለም ኣሜን آمين ቃለ ሕይወት ይስማዓልና ሆነስ ድንግል ዶክተር ጽጋብ ሚት ኣለኹም ኣበይ ዶክተር ጽጋብ ሚት ኣለኹም الرأي دكتور صقاب ده زي سميعني فروين مسكون أونس دينجل ንጽት ድንግል ናብ ባርያኪ እቲ ቅጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ ነቲ ኣብ ህልናይ ከም ማዕበል ዘገማጽል ክፋሕ ሓሳባት ካባይ ኣርሕቅዮ ነታ ህምምቲ ነፍሰይ ብከንቱን ኣዝዩ ሓለዋታ ጠፊኡሎ እሞ ናብ ጸሎትን ምንቅቃሕን ኣበግስያ ምክንያቱ ንስኪ ከኣሊትን ምሕረት እትልምንን ኣላይት ኣደን ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጓሳይ ኣምላከይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋ ኢኪ آمين ቃለ ሕይወት ይስማዓልና ኣሜን ኣዴና ኣበባ ሓጎስ ወጎይታ በዛለይቲ እዚኣ ንዓሞ ጎይታ በዛለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይጽበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም ኣምላኽና መድሓኒና ተስፋ ኩላ ወሰናት ምድሪ ስምዓና ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓልየት እዚ ንዘለኣለም ተድሕነናን ትዕቅበናን ኣሜን ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረዳእኒ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ ጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር ጎይታ ንዓይኒ ተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆብየይ ስለ ዝኾንካ ኣይትንጸገኒ ጎይታይ ንዓኻ በዲለየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ እጽሊ ኣለኹ ጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁኑዓት ልቢ ትምጻእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለኣለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ኣሜን ልኡል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ኣብ ጸጽባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ኣሜን ቃለ ሕይወት ይስማዓልና ኣሜን ማማህዳት ውዳሴ ስሉስ ቅዱስ ሚቲ ክንዘለኽን ማማህዳት اوكي صباح اوكي سلوس قدوس قداسين سلوس قدوس قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠመቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታው ዘተንስኦ ምስጋና ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ሕያዋን ሙታን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ መንግስቱ ክመጽእ እዩ ጎይታ መሐረና ምስጋና ንቦን ወልድ መንፈስ ቅዱስ ምስጋና ይኩን ኣሜን
وقويتا حتياتنا حدا قالنا بكاش ولدتن سائه وسلس قدس محرنا وسلس قدس محرنا وسلس قدس محرنا قويتا حتياتنا حدا قالنا قويتا بدلنا يتسبسبلنا قويتا بسانا يقرب لنا وقويتا نحومات زغط حيوم قدسم كالكفوس وقويتا نتوم زموتو أبوتاتنا نديتاتنا أخواتنا أخواتنا كأنفسهم عارف وخاب حتيات نسخون كقويتا أنا لما نخا تقبلنا كبر المسكانان وصم عرقن قدسنا نخا يقبا أمين وقويتا محرنا وقويتا محرنا وقويتا بارخنا كم زلنا بلنا كان مسكنا كبقعات ورنا بسمايات نبر ربنا سمكاي قدس من قصات فاد كام تاب سمايكم دما مدريكون لا تنجرانا لما هبنا نحن نزودلنا بدلهم زحدقنا لهم بدلنا نبسانا عندنا فادنا نمبر فتنا يتأتونا من قصتنا حيلن كبر نزل عالمنا تكايما أمين وزتي مريم بناء قدس جبريل ملا سلام تا سلام لك الله بحلنا غدن قليخي السجاهون دنقلي خادي جابير سبات قويتا سراوي سلام لك الله السغيكا وأن السبرتي غي فركر سغمرهم تسقى جابير مساغيو وفسيت الدس بالكي حتى يتناخسر يلنا نفت ودخ يسوس كرساس من تانا محرت لمن لنا أمين هيوات حدقو مسقانا نقدس دنقل ماريا مسقانا نقدس مريم او قدست ملئت ጸጋ كل ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላኽ አደ ክርስቶስ ሰላም ንብለኪ እንተ ኃጢአትና ከሐድገልና ናብ ፍቅር ወድኺ ጸሎትና አርግልና ኢየሱስ ክርስቶስ አምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሐዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና او ቅድስት ድንግል ማርያም ወላዲት አምላኽ ንዘርኢ ሰብ ምእንቲ أمالاديت ناب ودخي إيسوس كريستوس بحدقت حتياتنا تقوانا لمنلنا وناي حقي نقست دنقل سلام نبلكي ونماني الأملاخ زولد كلنا كرعات زرعاخنا سلامتا نغربلكي ودنقل بقويتانا إيسوس كريستوس زتأمنت أمالاديت حتياتنا من أنتي حدقنا تذكرنا آمين. ما توصلت هيمانوت أصلي ما توصلت هيمانوت او عد حقني أملاخ نخبركي او قدست دنقل ولاريت أملاخ مدهاني عالم سلز ولد كلنا مسيوخا نفسنا سلازد حننا نمسكنكي او قويتانا نقصنا مدهانينا إيسوس كريستوس كبرنا عخا يخون نسخا نحوريات مقوسهم نسمعتا تخليلهم نتصادقان إللتهم نبتا خريستيان صنعات نحاتيات حدقت بحادة زملكوت سلوس قدوس نبسر نسجدولو نخبرون او قويتا محارنا او قويتا بارخنا او قويتا بارخنا آمين. صلاة هيمانوت أدينا إلسابيت ميتال لخنا أدينا هجي زبال ربعنا هيمانوت صلاة كله بزحزي السماعين مدرن زرقن بفترة بحدا እግዚአብሔር አብ نأمن بحدا ጎይታ በኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ምስ ሁሉ ብዝኾነ ወልደ አብ ዋሕድ ውን نأمن ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ አምላኽ ዝተረኽበ አምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ በመለኮቱ መስአብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ኣብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ بزمن بنتنا بيلاطس انتانا تسقلي حمامي مكرا مسكل
ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍት ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈልዩ ተንስአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ንምውታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ወይታን መሓርን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሓዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢአት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታንን ዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን። ኦጎይታ ጸሎትና ሰሚዕካ ሓጢአትና ሕደገልና Kyria eleison, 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 Kyria eleison. Kyria eleison, Kyria eleison. ቅዱስ ዶክተር ጽጋብ ቅዱስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይ ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን ሆን ሁሉ እትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳና ሆን ምክንያቱ ኣብ ጊዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልናን አምላኽ አቦና አባና ሕደር ንበደልና ይቅሬታን ምህረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉሁድን ዝኾነ ሓጢአትናን እቲ ካብ ኣብ ልዕለና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ጎይታ ይቅረበለና ጎይታ ከም ምህረትካ ደኣምበር ከም ተግባርና ኣይኹን በከመ ምህረትከ አምላክነ ዋኮበከ ማበሳነ በከመ ምህረትከ አምላክነ ዋኮበከ ማበሳነ በከመ ምህረትከ አምላክነ ዋኮበከ ማበሳነ ብቁዓት ግበረና ምስጋና ከምዚልና ብንጽልይ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናለን በደልና ንዕሳና እንደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወልና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢልማ ኣሜን ወእግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኺ
بسقاخون دنقلي خادة إجابير سواد قويتا سراوي سلام لك اللغن سخوان السبرغتيغي فركر سخون برخي يوم التسقى إجابير مساقيو أفسة الدس والكي عطياتنا أخسر يلنا نفت ودخي يسوس كورسوس من تانا محرات لمن لنا أمين ناين السحات صلوت وقويتا أبزا معتزي أبقن مخاب تقباركم بقال بحسابكم بقولوا واساتنا زحطانا ينسخارو خرون مفكر سبن سلازخونكا من تقدسم كالكات عرقنا نحدقلنا وأملاخ بسلام كن حدر سلامات ليتهابنا أبزانا يدقاس جزينا كاب كل چنكتنا تقبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كحلونا خا أي سلام ملأك على أخلنا سجان برهراي أنت مفكر سب زخنا حد ودخا ويتانا أملاخنا مدحنا يسكر السوس يتبوون مسؤون كبرن وداسين كرمان زلكا معرخ أم زخنا وحبيبات منفس قدسن مسجانا يقبعك حجر نزل علم علمن أمين دار نفسه كف ساعات زصلى صلوات او قويتا محرنا محرت كونا بزحلنا او ام نفسه كف ساعات انجزينا بسماء مدرين بخبرات سجل الكاكور الساس ومن عملاخنا بعلنا ويعت عقستم بزحمرتهم سنات ملاخن روح النتمعنا زغدا ما يمحاتيات نياتاتون تمحر نحاتبن الساعات ماليش بهوات كنبرن برمات زيت دالي من تصبهم زلة تسفى سمايات كرهبو نقول لهم نبدأ تتقدم أقويت أبزا ساعات أنا كل ساعات لما أنا نتقبل يوتنا كان علنا تزازات كان كبر مرحنا منفسنا قدس كان حساباتنا أنسه تمنيتنا ونسمى رحمة فوس حاتياتنا حدا قلنا كاب كل خفع حزن سكيات تبن رعنا بهلونا ممكن عقاب بورسان ملعب تحلونا نودت امنات كان من رحمتي نبت زي مرمر زي والسنين فتت كان بس عدلنا السخان زي العالم بروخي خام بمسقانا كم زلنا نصلي بقعات قبرنا أب سماعت نبر ربنا سمكاي قدس من قصرات نساء فاد كم تاب سماي كم دما مدري خونا إلى تنجرانا لما هبنا نان زبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نبسنا دقدنا فادنا نمبر أفتنا يتتونا من قصن حيلين كبرن زل علم نتكا إما أمين أزت يا مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك الله بحلنا خدن قليخي بسقاخون دنقلي خاد إجابير سواد قويتا سراوي سلام لك الله السغي كابا نستبرغتي خي فركر سخون برغم تسقا زيابير مساقي يوفست الدس والكي حتياتنا أخسر يلنا نفتو ودغي يسكر السوس من تانا محرت لمن لنا أمين آمين نخبركم حزب እግዚአብሔር أبوتات أديتات حواتحات كلكم أبرحقون أبقربان كونكم نزنا يسولس صلاة سركن كمون تمرتي مستيرات بترسيان كاتاتلو زلهم قدوس እግዚአብሔር أملاخنا حساب السعزي بهوات صحيحو أبز قدوس قبائخ نساتف قدوس فقادو زخسل زخونلنا فتارينا أملاك قدوسان ناي بحر مسقانا بصحيو نقول لهم نتوم بس عزي أبز أبابا أبز أقام أبشقر نزلو رهوا ساند عرفتي هبو أبيت ما أسرت نزلو مصحراء يشترلهم وموت سقان استفلينا جنة من سمايات هاجر قدوسان يوارسو أمرير حزن نزلهم كاد بساق بساني دبسكم عنا نقول لهنا هذا استوعلا أمره هيبو مودعتنا يسبق لنا كم فقاد እግዚአብሔር نايلومي كل تسومون كم أتوي مستيرك هنت زبلارستي رينا أبز حلف سومون كا أبونا أبيك أشياءنا تيوس بزعبا مستيرك هنت عمق زبالة مجلسي هيبونا كم فقاد እግዚአብሔር لو ما عندي أي طعمو من أتون سافجي أتون اللو لومي كم فقاد እግዚአብሔር كابتا قدمي كل تقنات أتولنا لازم نبرنا تشعاتنا ربعة كهنة أبولي كيدان بالتعامي قداس قبرونا زمستيرت نزنتاي كلهم توم مستيرات بيت خريستيان بزي እግዚአብሔር سرعو حقاوي سلطانة كهنة يوم زفصمو مالت ስለዚህ ኣብ ንስሓና ኹን ኣብ ቅዱስ ቁርባንና ኹን ኣብ ጥምቀትና ኹን ኣብ ቀንዴልና ኹን ኣብ ተኽሊልና ኹን ኣብ ኩሎም ስርዓታት ታራ ስለ ዘለዎ ብዛዕባ እዚ ምስጢረ ክህነት ከዓ ጥራይ ነቲ ካህን ዝኾነ ዘይኮነስ ንሕና እውን ተጠቀምቲ ስለ ዝኾንና
كم تبي تقدس بيت كريستيان سريعة لنا زلا بزعبة مسيرة كهنت عمق زبالة فلتات كهلولنا صبغنا قاري كمي فلتات يناقف في بالقال إجزابير شعاتنا تربعته كهنت أبولي كيدان بتي أما صحفت أريد تجلس زلوا مسرت كهنت صوع أملاخي بمسرته كل حزب إسرائيل بصوع أملاخي كاو قبسي زوازه وسي عسرت حدا وصري حدا كوزو خلو نإجزابير نمقلقال كم تسوعه بتي نفرعون إسرائيل بخرو ودا إمو نهزبي كقلقلني خيد حدا قوز بلقال تراغاقيسو قالوا إذا ساعات 14 قلتن كساب 23 نتوم مصحف حزنا زلنا تكاتاتل وصل زلهم بزح تقصتات هلو نتوم مصحف زي حزنا زلنا بتخا علامتن نت مصحف كن حزوز صبوغ نقري بخورات قبسي كابسب كسع انسسا وقعو حرام سوزهم نايسب يخون نا انسسا كلهم بخورات ناتي اميلو اوجه زي ساعات 14 كومون زهلكم عراف كلته 10 حساب 10 مليسو دما نبيت لوي بخوري مريسو ابكن كلهم بخورات اسرائيل نرؤسو ناقلقلتو فليو كله تن اغزابير من انتخا قلقل كله نيجزابير من تخجل تحريخ نسو زتفلين زعبينا قلقلو دما ننقد ليوي حاري ناتاتهم قدن رستن بعلو اجزابير نساتهم دما بفولي ناتورستي كونو زهلكو 3 حموشيخ 10 10 شمونت 10 حدن أقلقلوت ليواويانن كهناتن كابتم لواويان دما دقيمو نأرونن ندقون زعبي أقلقلوت فليو حاري بار أسرارها أملاخ نزيز مسل بمولو تهزبي نمقل أملاخ تحاري كوان تنبارة كل تهزبي كاهن كوينون عم مقدس آتيوخ قلقل سلازيك أبزوريات دونكوان مسكر زلعيو بحفشا ننقد لوي أبتمسوئن أوشتتي مقدسن نزخون دما اتوم نا بيت أرون زخونو كهنات تحاريو كابتون كهنات كوا ناوش قدس قدسان زاتو حدا نسخات اللي كهنات رايك خون تحاريو اتوم كهنات بولي كيدان زنوبروم أقل قلاتاوي حلافنا دما بزوح نباريل قداماي اتزعابي يسرحوم بحاتيات مس أملاخ نزتباسه بات تحت اسب زمزو مسواتي مسك زابير متعراق نباره زليواويان معرف حدا حساب 10 معرفات مالتي كلاي امونغو قدوسن رخصن مفلاي زليواويان 10 30 حدن حزقيل 4 23 22 نتنسوه كابترخص ندحر تفليخايو كم آفيك تكونيخا زبلا أبز ناي هزكيل سالساي تعناولك أساباتن هزبن محلاو زيليواويان 10 قصر حادق ساب 5 شعاتن معراف 4 تقص حادق ساب 5 شعاتن معراف 10 كاب حادق ساب 33 رابعاي نهزبي مستمهار كالاي زينا موائل معراف 10 شوعته قزري شوعته حساب 10 نهميا معراف شمونته 3 خاب شوعته حساب شمونته سلازي اتوم كهنات بولي كيدان زنبرو ماغلغلاو حلافنت بصموق زباله ابزنا 4 نطبتات نخغلغلو باملاخ تصوعوا ازوم بصوعا زمصو بناي اغزابير لو علاوي فقاد دماز تحاري كهنات بقدس زيتي يقبو نا أقلقلتهم زخون فلين قدسن الباسات يلبسو نبوري سلازي اتكزابير زدالو بزر نجر زير نجر سجاز هبالو اب كهنتن تنبيتن نكسنتن زموزو بتوم نا اكزابير مراحتي يقبو
ንኣሮን ከዓ ፍልይ ዝበለ ንኣገልግሎት ዝኸውን ፍሉይ ቅዱሳት ኣልባስ ይለብሱ ኣልባስ ይኹን ኣኽሊል ይኹን ዕጣቕ ይኹን ኤፎድ ዝብል ኣብ ቅድሚኡን ብድሕሪኡን እግዚአብሔር ቅዱስ ዝብል ጽሕፈት ዘለዎ እዚ ብሙሉ እግዚአብሔር ሰሪዑ ንሙሴ ዝሃቦ እዩ ዘጸአት ምዕራፍ 28 ቁጥሪ 2 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ ካህናት ንኽልተ ብሰራሕ ኃጢአት ዝተፈላለዩ ኣካላት ይውክሉ ነበሩ ዕብራውያን 5 ካብ 1 ክሳብ 7 ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ ካህናት ንኽልተ ብሰራሕ ኃጢአት ዝተፈላለዩ ኣካላት ይውክሉ ነበሩ መወከሲ ዕብራውያን 5 1 ክሳብ 3 ኢሉሎ ቀዳማይ ብምኽንያት እቲ ሕርየቶምን ቅብኣቶምን ንእግዚአብሔር ኣብ ቅድሚ ህዝቢ ይውክሉ ካልኣይ ከዓ ብምኽንያት እቲ ሓጣኣንን ድኹማትን ሰባት ምዃኖም ድማ ንሰብ ንህዝቢ ኣብ ቅድሚ ኣምላኽ ይውክሉ መጀመርያ ንገዛእ ርእሶም ንኃጢአቶም ካልኣይ ከዓ ነቲ ህዝቢ ይውክሉ ኣብ ርእሲ ኣብቲ ኣብ ርእሲ ኣሮን ዝነበረ መጠምጠምያ ብወርቂ ዝተሰርሐ ብሊቃ ኣብ ግንባሩ ተገይሩሉ ነበረ ኣብኡ ድማ ንእግዚአብሔር ተቀደሰ ዝብል ጽሑፍ እተጻሕፎ ነበረ እዚ ድማ ክህደት ቅድስና ዝሓትት ክቡር ኣገልግሎት ምዃኑ ዘመልክት እዩ ዘጸአት 28:36 ስርዓት ክህነት ዝሰርዐን ነቶም ንክህነት ዝኾንዎ ሰባት ዝሓረየን ባዕሉ እግዚአብሔር እኳ እንተነበረ ንኹሉ እቲ ክገብሮ ዝደለየ ግና ብኢድ ሙሴ ባርኡ ይገብሮ ነበረ እምበር ብቐጥታ ባዕሉ ኣይገበሮን እዚ ድማ ባዕሉ ክገብሮ ስለ ዘይከኣለ ዘይኮነስ ንዕዩኡን ስልጣኑን ምስቲ ብመልክዑን ምስሉን ዝፈጠሮ ሰብ ክካፈሎ ስለ ዝመረፀን ስለ ዘኽበሮን እዩ 9.5 ክህነት ሓዲስ ኪዳን ቶም ድሕሪልና ዝኣተና 9.4 ኢና ጀሚርና ክህነት ብሉይ ኪዳን ይዝብል ነይሩ 9.5 ከዓ ክህነት ሓዲስ ኪዳን ስለዚ ንቅድሜና እናዋህለልና እንታይ ፍልልዩ እንታይ ከይራኽቦ ክገልጸልና እዩ ክህነት ሓዲስ ኪዳን ድማ ካብ ህይወትን ኣገልግሎትን ናይ ጎይታናን ቅዱሳን ሐዋርያቱን ኢና እንመሃሮ ኣብ ሓዲስ ኪዳን ብዛዕባ ህይወቶምን ናይ ስብከተ ወንጌል ኣገልግሎቶምን ናይ መሰረተ እምነት ትምህርቶምን እምበር ብዛዕባ ክህነት ዝፍጽሙሉ ኣገባብን ስርዓተ ኣምልኾኦምን ተጻሒፉ ኣይንረኽቦን ኢና ካብቶም ካብ ሐዋርያት መሪሕነት ቤተክርስቲያን ዝተቐበሉ ቀዳሞት ኣቦታት ቤተክርስቲያን እቲ ግብሪ ኣገልግሎትን ስርዓተ ኣምልኾን ብትውፊት እናተመሓላለፈ ኣባና በጽሐ ግብረ ክህነት ኣብ እግሪ ሊቃውንቲ ቤተክርስቲያን ተቐሚና እንመሃሮ ስሩዕ ትምህርቲ ስለ ዝኾነ ኣብዚ ኣይክንጠቕሶን ኢና ኣብ ሓዲስ ኪዳን ብዛዕባ ክህነት ክንፈልጦ ዘለና ሓቅታት ግን እዚ ዝስዕብ እዩ ቀዳማይ ክህነት ጽዋዓን ተልእኾን ከምቲ ኣብ ብሉይ ኪዳን ዝረኣናዮ ክህነት ብጽዋዕ ኣምላኽ እትቕበሎ ኣገልግሎት እዩ ብጽዋዓ ናብ ሕርየት ብሕርየት ናብ ቅብኣት ምስ በጻሕኻ ንክህነት ከም ተልእኾ ተቐቢልካ ንኣምላኽ ትለኣኾ ማለት እዩ ይሰልጠካ ከዓ ኢሳያስ 61:1 እቲ ብኣምላኽ ከይተለኣኸ ዝኸይድ ግና ዕድኡ ከንቱ ንህዝቢ ዘይጠቅም ንኣምላኽ ድማ ዘየስምር እዩ ዝኸውን ኤርምያስ 23:32 ኣብ ሓዲስ ኪዳን እውን ልክዕ ከም ናይ ብሉይ ኪዳን በቲ ናይ ጽውዓ ሕርየት ብሕርየት ቅብኣት ብቅብኣት ተልእኾ መስርዕ እዩ ዝኸይድ ማቴዎስ 10:1-5 ሉቃስ 9:1-2 ምጽዋዕን ምሕራይን መልኣኽን መለኮታዊ ሓላፍነት እምበር እቲ ሰብ ባዕሉ ዝገብሮ ኣይኮነን ዮሐንስ 15:16-20-21-17-18 ሰለስቲኦም ምዕራፋት ኣብ ወንጌል ዮሐንስ ማለት እዩ ማቴዎስ 9:38 እንታይ ክትገብርን ዘይክትገብርን ናብ መን ክትከይድን ዘይትኸይድን እትገብረሉን ዘይትገብረሉን ኩሉ ዝውስን እቲ ለኣኽ ጎይታ ባዕሉ እዩ ማቴዎስ 10:5-6 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ንኣብነት ዮሐንስ መጥምቕ ካህንን ወዲ ካህናትን እዩ ዝነበረ እንተኾነ
بإግዚአብሔር ዝተዋህቦ ተልእኾ ክህነት ኣብ ቤት መቕደስ ኮንካ ምስዋእን ምዕጣንን ዘይኮነ እንታይ ደኣ ቀዳማይ ምስክር ናይቲ ብርሃን ዓለም ዝኾነ ሊቀ ካህናት ኢየሱስ ክርስቶስ ምዃን ነበረ። ዮሐንስ 1 ካብ 6 ክሳብ 7 ካብ 19 ክሳብ 34 ኩሉ ኣብ ምዕራፍ 1 ማለት እዩ። ካልኣይ ፀራግ መገዲ ጎይታ ምዃን ብቑዕ ህዝብን እግዚኣብሔር ምድላው ሉቃስ 1 17 3 ካብ 1 ክሳብ 6 ሳልሳይ ነዚ ተልእኾ እዚ ቅድሚ ምስራት ዓለም ተሓርየ ኣብ ማሕፀን ወላዲቱ ከሎ ተቐብአ ግዚኡ ምስ ኣኸለ ድማ ተላእከ ሉቃስ 1 15 ነቶም ድሕሪ ሃዋርያት ሓላፍነት ቤተ ክርስቲያን ዝተረከቡ ኤጲስቆጶሳት እውን ፅዋዓን ተልእኾን ተዋህቦም ግብረ ሃዋርያት 20-28 እቲ ተልእኾ ድማ ብምልኣት መንፈስ ቅዱስ እዩ ዝወሃብ ቀዳማይ ኡፍ ኢልካ ብምትንፋስ ዮሐንስ 20-22 ካልኣይ በኣንብሮተ እድ ዘህልቅ 8-10-27-18 ግብረ ሃዋርያት 6 ብዙሕ ጥቕስታት ኣለውን። ቁፅሪ 2 ቀዳመይቲ ቤተ ክርስቲያን ዝተጠቕመትሉ ኣገባብ ሕርየትን ቅብኣትን ኣብታ ቀዳመይቲ ሃዋርያዊት ቤተ ክርስቲያን ንመጀመርያ ግዜ ብህዝቢ ተሓርዮም ብሃዋርያ ዝተቐቡ ኣገልገልቲ ዲያቆናት እዮም ግብረ ሃዋርያት 6 ካብ 1 ክሳብ 6 እቶም ምእመናን ባዕላቶም ንኣገልግሎት ርእሶም ክሓፅዩ ሃዋርያት ኣይፈቐዱን እቲ ዝምረፅሉ ረቑሒታት ብምግላፅ እቲ ህዝቢ ክመርፅ ገበሩ እቲ ረቑሒታት ድማ ቀዳማይ በቲ ህዝቢ ብዛዕባ ህይወቶምን ኣካይዶኦምን ብፅቡቕ ተመስከረሎም እዚ ድማ ኣብ ኩሉ ዝሰርሕ ነበረ ግብረ ሃዋርያት 16:2 ቀዳማይ ጢሞቴዎስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 7 መስትያት ውልቀ ሰባት እቲ ህዝቢ ባዕሉ እዩ ሓደ ውልቀ ሰብ ኣብቲ ዘለዎ ማሕበራዊ ህይወት እንታይ ዓይነት ሰብ ምዃኑ ካብቲ ሓቂፍዎ ዘሎ ሕብረተሰብ ንላዕሊ ክፈልጦ ዝኽእል የልቦን ኣብ ማእከል ህዝቢ ኣኻይድኡ ዘየፀበቐ ሰብ ኣብ መንፈሳዊ ህይወቱን ኣገልግሎቱን ጥዑይ ስራሕ ክሰርሕ ኣይክእልን እዩ መንፈሳዊ ማዕርግ ብውልቀ ሰባት ዝምረፅ መብልዕ ዕንጌራ ሞያ ኣይኮነን ዝሩግ ህይወት ዘለዎ ውልቀ ሰብ ነቲ ግብረ ክህነትን ዲቁናን ብኣእምርኡ ከጽንዖን ክመልኮን ስለ ዝኸኣለ ጥራሕ ብናቱ ምርጫን ድሌትን ማዕርግ ተቐቢሉ ነቲ ህዝቢ ከገልግል ከሎ እቲ ህዝቢ ንቤተ ኣምላኽን ነቲ ኣገልግሎትን ክንዕቆ ኣይቅሰብን ዶ ደቂ ሊቀ ካህናት ኤሊ ኣብ ምልከትን ኣፈፃፅማን ናይ ግብረ ክህነት ፀገም እኳ እንተዘይነበሮም በቲ ኣነዋሪ ናይ ደቂ ብልያል ኣካይድኦን ግና እቲ ህዝቢ ነቲ ኣገልግሎትን መስዋዕትን ከም ዝንዕቆ ገበርዎ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 2:12-36 ሓደ ሰብ ዝኾነ ዓይነት መንፈሳዊ ማዕርግ ንምቕባል ክብህግ ሰናይ ትምኒት እዩ ግናኸ ንሱ ስለ ዝደለዮን ስለ ዝኸኣሎን ዘይኮነስ ንኣገልግሎት ዘብቅዖ መንፈሳዊ ሕርየት ከም ዘለዎ ብህዝብን ብቤተ ክርስቲያንን ተመስኪረሉ እዚ ሰብ እዚ ዲያቆን ካህን ኮይኑ ከገልግለና ይሸየመልና ኢሉ ክሓትት እዩ ዝግባእ ነቲ ኣገልገልቲ ክምረፅሉ ዝግባእ ረቑሒታት ብኣርእስቲ ጌርና ድሕርና ክንሪኦ ኢና ካልኣይ መንፈስ ቅዱስ ዝመልኦም ሰባት እቲ ኣገልግሎት መንፈሳውን ሰማያውን ዕዮ ስለ ዝኾነ ብብቕዓት ክፍፀም ዝኽእል ብረድኤት መንፈስ ቅዱስ ጥራይ እዩ ስለዚ ድማ እግዚኣብሔር ብመንፈሰይ እምበር ብሓይልን ብኽእለትን ኣይኮነን ኢሉ ብወግዒ ዘፍለጠና እዩ ዘካርያስ 4:6-7 ቀዳማይ ሳሙኤል 2:9 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ጎይታ እውን ብጀክኡ ሓንቲ እኳ ክንገብር ከም ዘይንኽእል ብግልፂ ነጊሩና እዩ ዮሐንስ 15:5 ካልኣይ ቆሮንቶስ 3:4-6 ፊልጵስዩስ 4:13 መንፈስ ቅዱስ ክለኣኸልናን ክሓድረናን ዘድልየሉ ምኽንያት ንሱ እዩ ንኣገልግሎትና ዝኸውን ሓይልን ጥበብን እምነትን
ወዘተን ዘዕጥቐና መንፈስ ቅዱስ እዩ ስለዚ ድማ ጎይታና ሐዋርያት ብመንፈስ ቅዱስ መለኮታዊ ኃይሊ ከይለበሱ ንኣገልግሎት ከይወፁ ብጽኑዕ ከልከሎም ሉቃስ 24:49 ግብረ ሐዋርያት 1:8 አንቱም ጽንሁ በሀገረ ኢየሩሳሌም እስከ ትለብሱ ኃይለ እምአርያም ንስኻቱም ግና ካብ ላዕሊ ኃይሊ ክሳብ ተቀበሉ ኣብ ከተማ ኢየሩሳሌም ጽንሑ ኢሎም 10 መዓልቲ ተጸብዮም ድሕሪ እርገት ድሕሪ 10 መዓልቲ መንፈስ ቅዱስ ጸጋ መንፈስ ቅዱስ ምስተቀበሉ ኸ ብስራት ወንጌል ናብ ኩሉ ዓለም ኣብሲሖም ማለት እግዚአብሔር መንፈስ ቅዱስ ኣብ ውልቃዊ ህይወትና ኣብ አገልግሎትና ዘለዎ ታራ ኣብቲ ናይ ምስጢረ ሜሮን ትምህርትና ብስፍሓት ተገሊጹ ኣሎ መንፈስ ቅዱስ ዘይብሉን ብኡ ዘይምራሕን ዘይድገፍን ሰብ ብመሰረቱ ናይ ክርስቶስ ስለ ዘይኮነ ኣብ መንፈሳዊ ናይ ቤተ ክርስቲያን አገልግሎት ክጽመድውን ኣይግባኦን ሓሳብ ስጋ ጥራይ ስለ ዝሓስብን ንሓሳብ አምላኽ ክግዛእ ስለ ዘይኮነሉን ንኣምላኽ ጸላኢ እምበር መዓይቱ ክኸውን ኣይክእልን ሮሜ 8:5-9 12-13 ኣብ ምዕራፍ 8 ይኹሉ ማለት ገላትያ 5:16 ብመንፈስ ቅዱስ ዘይኮነ ብስጋ ኣብ አገልግሎት ዝተጸምደ ሰብ ነታ ቤተ ክርስቲያን ንምህዋኽን መኻን ንምግባራን ሰይጣን ኣስሊኹ ዘእተወ ሰብ ምዃኑ ከነስተውዕል ይግባእ ይሁዳ ጥቕስ 4 ሓደ ምዕራፍ ጥራይ ስለ ዘለዎ ጥቕስ ጥራይ ገይሩ ዘሎ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 2 ጥቕስ 1 ገላትያ 2:4 ቅዱስ እስጢፋኖስ ዝርከቦም 7 ዲያቆናት ነቲ ኩሉ ረቋሒታት ኣማሊኦም እኳ እንተነበሩ ትኽ ኢሎም ኣገልግሎት ኣይጀመሩን بقدسان حواريات بان برئد ناي أገልግሎት ስልጣንን መዝነትን ክዋሃቦም ናይ ግድን የድል ነበረ ካላይ ስለዚ ረቋሒታት ምምላ ጥራይ ዘይኮነ ስልጣን ካብትን ክርስቶስ ዝውክል አካል ቤተ ክርስቲያን ክትቀበል ግድነታዊ እዩ ሳልሳይ እግዚአብሔር ወልድ ማዕረ እግዚአብሔር አቦ ክንሱ ነቲ ክህነቱ ካብ አቦኡ ዳ ተቀበሎ እምበር ንርእሱ ባዕሉ ኣይኽበረን ኣይሾመን ዕብራውያን 5:4-5 ግብረ ሐዋርያት 2:36 ግብረ ሐዋርያት 5:31 ራብዓይ እተና አርአያ ክርስቶስ ተሐሲሙ ባዕሉ ንርእሱ ዝሸይም ሰብ ናይ ክርስቶስ አገልጋሊ ክኸውን ፈጺሙ ኣይክእልኒ ምክንያቱ ናይቲ ንርእሱ ናይ አምላኽነት ማዕርግ ክህብ ዘንቀደ ዲያብሎስ አገልጋሊ እዩ ካብዚ ከም ዝሰውረና እግዚአብሔር ባዕሉ ናይታ በደም ወዱ ዝዓደጋን ዘቆማን በመንፈስ ቅዱስ ድማ ዝሃነፃን ቤተክርስቲያን ስልጣን ከቶ ኣይግህስኒ ነዚ ሐቅ ዝደማ ኣብ ጽዋዓን ተልኾን ሐዋርያ ጳውሎስ ክንሪኦ ንኽእል ኢና ጎይታ ንሳውል በአካር ረኺብዎን ተራእይዎን ከብቅዕ ሳውል ጎይታይ እንታይ ክገብር ትደሊ ኣለኻ ኢሉ ምስ ሓተቶ ጎይታ ተንስ እሞ ናብ ከተማ እቶ እንታይ ክትገብር ከም ዝግባእካ እውን ኣብኡ ክነግሩኻ እዮም ኢሉ ናብታ ስጉእ ዝኾነት ቤተ ክርስቲያንን ናብቶም ሐዋርያዊ ስልጣን ዝሃቦም ባሮትን ለኣኹ ግብረ ሐዋርያት 9:3-6 ከምታ ዝተኣዘዛ ናባታቶም ምስ ከደ ድማ እግዚአብሔር ሃናንያ ንዝበሃል አገልጋሊኡ ለኣኸሉ ሃናንያ መጽኢ ድማ ኢዱ አንበረሉ ንሳውል ጸውዖ ዝፈወሶ መንፈስ ቅዱስ ዝመልኦ ክርስቶስ እምበር ሃናንያ ኣይነበረን ሳውል ናብ ሃናንያ ዝተላኣኸሉ ምኽንያት ንኣንብሮ እድ እዩ ግብረ ሐዋርያት 9:10-18 ናይ አሕዛብ ሐዋርያ ክኸውን ብመንፈስ ቅዱስ ደጊሙ ምስ ተጸውዐ ድማ ንዕኡን ንበርናባስን ተፈለዩለይ ዘይኮነስ ንቤተ ክርስቲያን ፍለዩለይ ኢሉ ኣዘዘ ነዚ ምፍላይ እዚ ድማ ቤተ ክርስቲያን በአንብሮ እድ ፈጸመቶ ግብረ ሐዋርያት 13:1-3 እግዚአብሔር ወልድን እግዚአብሔር መንፈስ ቅዱስን ዘይገሃስዎ ስልጣነ ቤተ ክርስቲያን ግሂሱ ብቁዕየ ብዝብል ርእሰ ገምጋም ባዕሉ ንርእሱ ዝሸይም ሰብ ከም ቆራሕን ብጾቱን ንጥፍኣት ርእሱ ከቢድ በደል ይፈጽም ከም ዘሎ ክፈልጥ ይግባእ እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ሐዋርያ ጳውሎስ ድማ ንጢሞቴዎስ ወዱ በአንበረተ ኢድ ሸይሙ ሓላፍነት ሃቦ ጢሞቴዎስ ከምኡ ገይሩ ክሸይም ከም ዝግብኦ ድማ ኣዘኻኸሮ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 1
قزر شديشة كلاي تيموثاوس 22 كلتا قداماي تيموثاوس 5 20 كلتن بتهواخ أب حدو قائدك أي تنبر أب حاتيات كالوتون أي تتصنبر نرئسها بنصحنا حلو قداماي تيموثاوس 5 كلتا بزي مخنيات زي أملاخسي منفس حيلن فقرن كسعات نمبر منفس فرهات هابنا نمو نتب منبار إيدي أباخا زلو هبت أملاخ كتحدثو أذكرك الله كلايت ميتيوس حدا شدي شخص أب شوعته أتاود مبارسي بتا أب كريستوس إيسوس زلو سأقا دلدل إذا أب كرم بزحات مسكر كاباي سمع خايو دما نخالوات كمهرو زكا ألوم أمونات سب حدر هابوم كلايت ميتيوس كلته كاب حدا خساب كلته إذن يان بروتا إد سلطان كابولودو ناولودو سلزتا محلالفة كأسالنات بيت خريستيان وحسكونا أبزبن هواريات أبكي عند زخون جنا هلاوي بيت خريستيانون مسو مبكعانيو ويتانا أقل قلتي ناي مقباء سلطان نبيت خريستيان ذهبوا له علامة حدناتن سلام ناي بيت خريستيان محلاوي زابير هواريا نبي ويكهن كخون سوي عنيو زبلسب تنسي رؤوس الشيء متخوينو عبيت خريستيان كما يحنفشفش كم زعتو بروهيو نوانجيلاويان عبيت خريستيانات بجمجام نابل علي 40 شوعة شح هايمانوتات ككفافلا غير وانزلو سبات نرأسهم بعلاتهم الناشمو نناتهم عبيت خريستياناتن هايمانوتاتن يمسروتو سلازلو إيو بأنصارو قدس بيت خريستياننا التركبن انتاويان هايمانوتات أب سلطان بيت خريستيان مراحتان زعمنا سلازخونا زخونا مكففال كي ترعين نعشحات عمتات يغزلا اللواي سالساي مزنتاتن درجاتاتن كهنت እግዚአብሔር ነቶም አድማሳዊ ክህነት ዘለዎ ምእመናኑ ዝተፋላለየ መዝነት አገልግሎትን ደረጃታት ስልጣንን ሂብዩ ከምቲ ሰብ ከምቲ ኣብ ሰብነትና ዝተፋላለየ ተግባራት ዘሎ ዝተፋላለየ አካላት ዘሎና ኣብታ ሰብነት ክርስቶስ ዝኾነት ቤተ ክርስቲያን ውን ከምኡ እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንቤተ ክርስቲያን ብተምሳል ሰብነቱ ዝገለጸሉ ምክንያት ድማ ንሱ ቀዳማይ ቆሮንቶስ 12 تقص 12 كساب 26 رومي 12 4 كساب 5 تكباراتن درجان أقداسنت ناي نفس وكف أكال سبنتنا أزيوز تفعلالي قليو أكالات أبهلاوي ناي تسب أقداس ترازلو كهون كله اتقليو قنا أب عينت هو تنبر أبهلاوي ناي تسبنت وسان ترازي بولي نابنت لبي سامب حنقل زعمسلو أكلات بزخونة مغنيات سروحهم من زوقارزو اتسابنت ميتو هلاو يتفق كم عيني إيد إجري إذن إذا عمسوا الأكلات مزيه اللو دما عينات نايتي هوتن نتقبار نايت سابنتن يهاسي ومبر موتا يسعبون يوم أبيت كريستيان دما ازتفل عليه سب ازتفل عليه تران أقد سنتن تقبارن حيزو يزقاوم رئيس بيت كريستيان كل جزية كريستوس تراح إيو كاباترارك جمير كادما كساعة ترى مؤمن ككم معرقوم من سقاتاتهم نناتهم ترى اللوم كل سب مرحك خون زخل تغينو من يتمرحك زخون كل ممهر زخون تغينو من يتمهراي زخون مرحن تمرحن أبزي بلو من دففاء ترائي زلو سالساي مزنتات كهن صراحة كهن مقابي نستدرى بيت أملاخ كمجب زتشومة أقل ماتيوس 14 5 1 أتي قويتو نستدرى بيتو بب بجزيو مقبوم كهبوم قويتا أب سدرى بيتو زشومو أقل بسيو إليز جمعي سلازد مايو هزبي كم مجبت مستير أملاخ كفلتو من كخبرو من زقبا قداماي كورنثوس 4 تقصحده مقابلنت صقا وي مستير أملاخ بأملاخ زوهاب مزنتي إفيسون 3 معرف 3 قدر خلطة حساب 3 قدر شومنت حساب 9 قولاسي وي قولاسيس معرف 11 25 قداماي بيتروس 14
نفس وكف مقابي أمون الناس توعلن حيوين نايموهان حلافنة اللو قدامي كورنثوس 4:3 ماتيوس 24:4 كلاي كاهن أمبسادر كريستوسي اتوم مصحف زي حزنا زلنا قصر 3 مزنتات كاهن ابزبل قدامي كاهن مقابيو كلاي كاهن أمبسادر كريستوسي لنا ابنوت كنحزوت مصحف كساب نرهبو كلاي كاهن أمبسادر كريستوسي كم تمدراو أمبسادر اب كلا هاجر كوينون ربحاتاتن حلافنتاتن ناي هاجرو زوكلن زحلون كاهن دما ناي كريستوس أمبسادر كوينو ابز مدر غشنت ربحاتات غويتو زحلون حلافنتات غويتو زفصمني كلاي كورنثوس معراف 5:18 كساب 19 دمو بمفساس نا املاخن نسبن نمتعرا امونغوم سلام زسفنا كريستوسي نتقال عرقي كاب املاخ بحدرز تقبل كاهن دما اب كند كريستوس كوينو بتقال عرقن بتمستيرات عرقن نسبنا املاخن زعرق اغلغالي كلاي كورنثوس 5 قصري 10:21 إفيسون 6:10 كاهن ملأخن ملأختنياني يوحنس مطمق كمانا زدخامو ملؤ سبيو بزعبو استزربتن بيتغنا كم ملأخ غيرو غلصو ملكياس 3:1 ماركوس 1:2 ملأخ أمونغو سماين مدرن زلو ملأختنياي عبراويان 1:14 كهنات ون أغلغلوت نايتوم مدحان كورسو زلوهم سبات زقبو أغلغلتيهم سلازي كهن فقاد أملاخ أمدر زفزم ملأختنياني أملاخي ملأخ زبل مساوعين وتم شوعات أبيات كريستيانات نؤس اسياز مرحز نورو كهنات وإبسكوبسوانو تواهبو رأي معرف كلتا تقصى حدك ساب 3:14 دخام نزلوهم سبات كما يقرنا ملأخ إلنا كنسميهم نخيل زبل حتو كلا على الناس كالي كوميلو زسميهم قنا حالفانا ندخامهم زفلت كريستوس مبر هواريا يوحنس يكونن أسكا في الدخام نززر زرلهم سبات نت ملأخ زبل سم أين فوقهم رأي يوحنس معرف 3:1 كمون معرف كلتا تقصى 5 نايتخان هيوت كاليو حلافنتن سلطان نايتخان دما كاليو زابير بمقدو خسع زاليو وي زحدقو اتخمسب زلوا ودكت نتخنتاو سلطانو ايحدقون ايو يهودا نهوارياوي سفرون معرقون بعلو خسع زحدقو هواريا نبره نبره هواريات 1:17 يوحنس 10:23 كساب 30 إلين دكون إغزابير بمقدو بعلو خسع زاليوم غنا كهناتن أبغلغلتهم النبر قدامي ساميل 4:1-22 نقول ساول بإغزابير تنعيقو أبكندو دما داوي تقابيو كنسو بعلو بمقدو كسع زاليو غنا نقول كوينو يغلغل نبر قدامي ساميل 10:3-14 كمون 10:1-13 شمونتك 7:10 نحنا أبزي أباسنت أبس ألونت مالتيو ناي كهنات زي كونس أبتبي إغزابير زتواهب سلطانة كهنت إنا نأمن نبهريات سب ممرمارن مفرادن أملاخاو سلطانيو أبلع الخالق سب كتفرد نسخة من إغاي رأي كلتا 23 رومي 10:4 بزح تقصتات هالو إلياس كمانا زدخامو سب كنسو سماي عصوة بسرق الله أسات عارقة يعيكوب 5:10 لك كهنات إياسو ودي يهو صادق مستناي رسح كداونتو أملاخ تقبلو زكارياس 3:4 رابعي كاهن غواسا مغواسا أملاخي كاهن غواسا مغواسا أملاخي እግዚአብሔር ናብ ዕረፍቱ ዘብጽሕ ጓሳዩ እግዚአብሔር ናብ ዕረፍቱ ዘብጽሕ ጓሳዩ
ዘፍጥረት 48 ቁጥሪ 15 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ክርስቶስ ሕያዋይ ጓሳን ሓለቓ ኩሎም ጓሶትን እዩ ዮሐንስ 10 ካብ ጥቕሲ 11 ብዙሕ ጥቕስታት ኣለዎ እግዚአብሔር መንፈስ ቅዱስውን ናብ ዕረፍቱ ዘብጽሕ ጓሳ እዩ ኢሳይያስ 63:9-14 ስለዚ ድማ እዩ እቲ ንእግዚአብሔር ዝስዕብ ህዝቢ ከመባጊዕ ዝጽዋዕ መዝሙር ዳዊት 74:1-79-13 ማቴዎስ 10:16 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ጓሳ ኣምላኽ ተባሂሉ እውን ይጽዋዕ እዩ ኢሳይያስ 4:11 ዘካርያስ 9:16 ከምኡውን ናይ ሓድስ ኪዳን ጥቕስታት ኣለዎ ስለዚ እቲ ንክርስቶስ ወኪሉ ንመጓሳ ኣምላኽ ዝጓስኻ ህንድማ ጓሳ ህዝቢ እዩ ኤርምያስ 3:15 ብዙሕ ጥቕስታት ኣለዎ እግዚአብሔር ነታ ሰብነቱ ዝኾነት ቤተ ክርስቲያን ንምህናፅ ካብ ዝሰርዖም ዓበይቲ ኣገልግሎታት ሓደ ጉስነት እዩ ኤፌሶን 4:11-13 9:6 ናይ ካህናት ናይ ጉስነት ኣራያ እግዚአብሔር በዓሉ እዩ ዘድልየን ኩሉ ዘማልኣለን መዝሙር 21:1-2 ሕዝቅኤል 34:14 ንዕያውቱ ዝሓቁፍን ነተን መጥበው ብህድኣት ዝመርሕን ኢሳይያስ 4:11 ብሕያውነት ዝጓሲ ህይወት እውን በጅአን ዝሕልፍ ዮሐንስ 10:11-15 ንዝጠፍኣ ዘናድን ሓንጊሩ ዝመልስን ሉቃስ 15:1-10 ቀዳማይ ጴጥሮስ 2:25 ቀቅድሚ ኣባጊዑ ዝኸይድ ዮሐንስ 10:4 ብስመን ዝፈልጠንን ዝጽውዕንን ዮሐንስ 10:3 ድምፂ ጓስአን ኣነፂረን ከም ዝፈልጣ ዝገብር ዮሐንስ 10:4 ንሓሰውቲ ጓሶት ከም ዝፈልጦምን ካባታቶምን ከም ዝሃድማን ገይሩ ዘሰልጥን ዮሐንስ 10:5 ኣባጊዕ ሆቶ ዘየጥፍእ ዮሐንስ 10:29 ከምኡውን 17:12 ብግዲ ዘይኮነ ብፍታው ዝጓሲ ቀዳማይ ጴጥሮስ 5:2 እናጓሃየ ዘይኮነ ብታሕጓስ ዝጓሲ ቀዳማይ ጴጥሮስ 5:2 ምእንቲ ስጋውን ከንቱ ረብሓን ዘይጓሲ ቀዳማይ ጴጥሮስ 5:2 ሕዝቅኤል 37:2-8-10 ከም ፈቃዱ ዘይኮነ ከም ፈቃድ ጎይትኡ ዝጓሲ ቀዳማይ ጴጥሮስ 5:2 ኣብ ልዕሊ መጓሲኡ ዘይጉይተት ቀዳማይ ጴጥሮስ 5:3 ንዝጠፍአት ዝደሊ ንእተባረረት ዝመልስ ንእተሰብረት ዝዝንን ንዝሓመቐት ዘጽንዕ ሕዝቅኤል 34:1-16 ብጸጋን ብስምረትን ዝጓሲ ዘካርያስ 11:7 ካብ ከምዚ ዝዓይነቱ ጉስነት ዝበኾረ ካህን ብዕዳደም ናይተን ኣባጊዕን ብዕዳደም ናይተን ህይወት በጃ ባጊዕ ዘሕለፈ ህያዋይ ጓሳን ሓለቓ ጓሳትን ኢየሱስ ክርስቶስ ክሕተት እዩ ካብ ዝሰውረና እግዚአብሔር መሪር ፍርዲ ድማ ክፍረድ እዩ ሕዝቅኤል 34:10 ኤርምያስ 23:2 ነተን ኣባጊዑ ዝፍኑ ብኣቕሑ ዓሻ ጓሳ ዝጓሲ ምእንቲ ኸንቱ ረብሓ ኢሉ ዝጓሲ በተን ኣባጊዑ ገይሩ ንርእሱ ዝጓሲ ጓሳ ወይሉኡ ተባሂሉ ተጠሊቁሉ እዩ ዘካርያስ 11:15-17 ሕዝቅኤል 34:10 መለለይ ናይ ሕማቃት ጓሶት ድማ ኣዝዩ ዘሕዝን እዩ መንፈሳዊ ዕረት ኣለዎም ኢሳያስ 56:10 ኣእምሮ የብሎምን ኢሳያስ 56:10 ዘይነብሑ በሃማት ኣኽላባት እዮም ኢሳያስ 56:10 ድቃስል ሕልምን ይፈትዎ ኢሳያስ 56:10 ዘይጸግቡ ህሩፋት ኣኽላባት እዮም ኢሳያስ 56:11-12 ዘየስተውዕሉ ጓሶት እዮም ኢሳያስ 56:11-12 ረብሓ ርእሶም ጥራይ ይደልዩ ኢሳያስ 56:11-12 ናይ መመገዶም ይዝምብሉ
ኢሳያስ 56 11 12 ስኽራን ጥራይ የዘውትሩ ኢሳያስ 56 11 12 መጓሲኦም ፋሕ የብሉን ይብትኑን ኤርምያስ 23:2 ሕዝቅኤል 34 ካብ 5 ክሳብ 8 ነባጉዖም የኸብልልወን ኤርምያስ 56 ኢሳያስ 3:12-9:16 ነባጊዖም ክንዲ ዝቕልብወን ባዕላቶም ተኻልሉ ኮይኖም ይቕለብወን ሕዝቅኤል 34:2-3 ዘካርያስ 11:5-16 ሓደጋ ምዘጸላልወን ምስቲ ተኹላ ሓዲጎምወን ይሃድሙ በጃ ነብሶም ይገብርወን ዮሐንስ 10:12 ካህን መምህር እዩ ምስትምሃር ናይ ቅድስት ሥላሴ ተግባርን ባህሪን እዩ እግዚአብሔር አቦ መምህር እዩ ዘጸአት 4:15 ብዙሕ ጥቕስታት ኣለዎ እግዚአብሔር ወልድ እውን መምህር እዩ ማቴዎስ 4:23 ብዙሕ ጥቕስታት ኣለዎ እግዚአብሔር መንፈስ ቅዱስ እውን መምህር እዩ ነህምያ 9:10 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ስለዚ እትን እግዚአብሔር አቦ ወኪሉ ኣብ ክንዲ ክርስቶስ ቆይሙ በረድኤት መንፈስ ቅዱስ ዘገልግል ካህን ድማ እቲ ዝበለጸ መምህር ክኸውን እዩ ዝግባእ እዩ ከምኡ ስለ ዝኾነ ድማ ጎይታና ብመንፈስ ቅዱስ ንቤተ ክርስቲያን ዘገልግሉ መምህራን ሾመ ኤፌሶን 4:11-13 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ፍልጠት ካብ ጥፍኣትን ሞትን የናግፍ ሰኣን ፍልጠት ግና ህዝቢ ንዘለዓለም ይጠፍእ ምሳሌ 11:9 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ምስትምሃር መገዲ ህይወት ዘርሑ ጸልማት ዝቕንጥጥ ድሕነታዊ ተግባር እዩ ምሳሌ 1:8-9 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ምስትምሃር ግዴታዊ ትእዛዝ እምበር ምርጫ ኣይኮነን ዘሌዋውያን 11 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ምስትምሃር ቀንዲ ተልእኾ እምበር ጎደናውን ካልኣውን ንጥፈት ኣይኮነን ማቴዎስ 28:19-20 ንቆልዑ እውን ከነስተምህሮም ይግባእ ዘዳግም 6:7 እቲ ናጥመቕኩም ዝብል ትእዛዝ ኣኽቢሩ ዝኣዘዝኩኹም ኩሉ ክሕልው ከዓ እናምሃርኩም ደቀ መዛሙርተይ ግበርዎም ዝብል ትእዛዝ ዝግህሶን ዝጎስዮን ካህን መጓሲ ኣምላኽ ከጥፍእ ዝተዓጥቀ ክህነት ንረብሓ ርእሱ እምበር ንኽብሪ ኣምላኽን ንድሕነት ህዝቡን ኢሉ ዘይተቐበለ ካብቶም ንመጓሰ ዘጥፍኡ ተውሃሉ ዋላ ሓንቲ ፍልልይ ዘይብሉ እዩ ንትምህርቱ ዘይጥንቀቐሉ ካህን ድማ ካብቲ ዘይምህር ካህን ዝፍለየሉ ነጥቢ የብሉን ቀዳማይ ጢሞቴዎስ 4:16 ነቲ ጠቓሚ ዝኾነ ትምህርቲ ሓንቲ እኳ ከየጉደለ ክምህር ይግባእ ግብረ ሐዋርያት 10:21-27 ቲቶ 1:9 ቲቶ 2:1-15 መዓልትን ለይትን ብትግሃትን ብተመስጦን ከስተምህር ይግብኦ እዩ ግብረ ሐዋርያት 10:31 ነቲ ቃል ሓቂ ብቕንዕና ዘስተምህር ዝሕፍር ዘይብሉ ዓቢ መምህር ምዃኑ ኣብ ቅድሚ ኣምላኽን ሰብን ከመስክር ይግብኦ እዩ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 2:15 ብግብራዊ ኣርኣያነት ከስተምህር ይግብኦ ቀዳማይ ተሰሎንቄ 1:6 ብዙሕ ጥቕስታት ኣለዎ ብግዚኡን ብዘይግዚኡን ብብርቱዕ ዓቕሊ ክምዕድ ክግስጽ ክመክር ይግባእ ካልኣይ ጢሞቴዎስ 4:2 ቲቶ 2:15 ንመዋሲኡ ምእንቲ ከስተምህር ህይወቱ ክሳዕ ምሕላፍ ክምጠጥ ወይ ክውፈ ይግብኦ እዩ ቀዳማይ ተሰሎንቄ 2:8 ካልኣይ ቆሮንቶስ 12:15 ብመሰረቱ ናይ ካህን መሰረታዊ መምረፂ ረቑሒ ንምስትምሃር ብቑዕ ክኸውን ይግብኦ ዝብል እዩ ቀዳማይ ጢሞቴዎስ 3:2 ንኸስተምህር ብቕዓት ከም ዘለዎን ከም ዘይብሉን ከየረጋገፀት ማዓርግ ክህነት እትህብ ቤተ ክርስቲያን ንመጓሲኣን ንኣገልገልታን ዕዳደም ተሰክሞም ናብ ጥፍኣት ድማ ትኽብክቦም ከም ዘላ ከተስተውዕል ይግባእ እቲ ሃዋርያዊ ቃል ነቶም ብስብከትን ብኣስተምህሮን ጽቡቕ ዘገልግሉ ካህናት
عصف خبر خمس قبهم الرقاقي سلنا إيو قدامي تيموثيوس 5:17 ماتيوس 25:14-23 اتم مكليتو زغبره غنا ناب ناي وصا صلماتن ناب قالاي حاوني زدربه ماتيوس 25:24-30 اتزمهر كل غزي እግዚአብሔር እዩ ግን ከአ ነፈቃድን ልሳንን ናይተኸን ይጥቀመሉ ማቴዎስ 23:8 ብዙሕ ጥቅስታት አሎ ስለዚህ እግዚአብሔር መምህራን ዝገበረና ካብቲ መሃሪ መለኮታዊ ባህሪው ከካፍለናን ከኽብረናን ስለዚህ ደለየምበር ሰብ በዚህዎ ወይ ስራሕ ሰፊሕዎ ከስተምህር ስለዚህ ከአለ አይኮነን ናይዚ ምስጢረ ክህነት መሪሕ ጥቅስና ንዘክር ንሱ ልኡኽ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ስለዝኾነ ከናፍር ካህን ፍልጠት ይሕልዋ ንሕጊ ድማ ካብ አፉ ይደልዮም እሞ ሕጊ ሓቂ ኣብ አፉ ነበረ ኣብ ከናፍሩ ከዓ በደል ኣይተረኽበን ንሱ ድማ ብሰላምን ቅንዕናን ምሳይ ተመላለሰ ንብዙሓቱን ካብ ኣበሳ መለሰ ሚልክያስ 2:6-7 ካህን መራሒ እዩ ምምራሕ ናይ ቅድስ ስላሴ ተግባርን ባህሪን እዩ እግዚአብሔር አቦ መራሒ እዩ ዘዳግም 8:2 ብዙሕ ጥቅስታት ኣለዎ እግዚአብሔር ወልድ መራሒ እዩ ማርቆስ 10:32 كمون تقصتات توسخلو እግዚአብሔር አቦ ነቲ ዝገብሮ ሁሉ ብወዱ ገይሩ ስለዝገብሮ እተና ያቦ ምርሒት በመገድ ወዱ ይዝትግበር ዮሐንስ 5:19 كمون توسخ تقصتات አለዎ ክርስቶስ መገዲስ ድማ ስለዝኾነ መሪሕነቱ ፍሉይ በዚ ነዓ ወይ በቲ ኺድ እናበለ ዘይኮነስ ባዕሉ መገድኻ ብምዃን ዝመርሕ እዩ ዮሐንስ 14:6 እቲ ብዛዕባ መሪሕነቱ ዝተገልጸ ትንቢቱን ንሱ እዩ ዘረጋግጸልና ኢሳያስ 4:9-11 እግዚአብሔር መንፈስ ቅዱስን መራሒ እዩ ዮሐንስ 16:13 ብዙሕ ጥቅስታት ኣለዎ እግዚአብሔር ነቶም በመልክዑን በምስሉን ዝተፈጥሩ አገልገልቱ ንሙኻን ዝተሐሪው ባሮቱ ካብቲ መራሒ ባህሪውን ስልጣኑን የካፍሎም እዩ እቲ ሽማግለታት ዝብል ቃል መራሕቲ ንምባል ዝተጠቕሙሉ ቃላት እዩ እቲ ምርሒት ድማ ታራ ምምሕዳራዊ ምርሒት ዘይኮነስ መንፈሳዊ ምርሒት እዩ ከምኡ ምዃኑ እንፈልጦ ድማ ሐዋርያ ጳውሎስ ንሽማግለታት ኤፌሶን ፀዊዕ ዝሃቦ መንፈሳዊ መምርሕን ተልእኾን እዩ ግብረ ሐዋርያት 10:17-38 እቲ ምርሒት መንፈሳዊ ስለዝኾነ ድማ አሰር እምነቶም ሰዓቡ ተባህለ ዕብራውያን 10:37 ንነፍሳት ነቂሖም ዝሕሉ አመወዳእታ ድማ ናብ አምላኽ ጸብጻብ መጋቢነቶም ዘቅርቡ መንፈሳውያን መራሕቲ እዮም ዕብራውያን 10:3-17 ብዙሕ ጥቅስታት ኣለዎ እምበኣር እቶም ንእግዚአብሔር ወኪሎም ኣብቲ መንፈሳዊ መገዲ ንህዝቦም ዝመርሑ ካህናት ነቲ ኣብ እግዚአብሔር አቦን ወልድን መንፈስ ቅዱስን ኣብ ቅዱሳን ካህናትን ነቢያትን ሐዋርያትን ዝተራእየ ናይ መሪሕነት ጥበብን አርአያ ክኽተሉ ይግባእ ዘጋጊው መንፈሳውያን መራሕቲ ሊቀ ካህናት አሮን ንህዝቢ እስራኤል ናብ አምልኾ ጣዖት መርሖ ነቲ ህዝቢ ድማ ናብቲ ናይ ጣዖት ምራኽ እናኣመልከተ ካብ ምድሪ ግብፂ ዘደይቡኻ ኣማልኽትኻ እዚኣቶም የሚሉ ብጭድርታ ኣወጀ ዘጸአት 32:4 ሙሴ ድማ እዚ ዓብይ ሓጢአት ዘምጽኣካሉስ እዚ ህዝቢ እዚ እንታይ ገበረካ በሎ ዘጸአት 32:11 መራሒ ክንሱ ነቲ ህዝቢ ኣብ ቅድሚ ጸላእቶም ንመነወሪ ስድ ሓዲግዎም ነበረ ተባሂሉ ክፉእ ምስክርነት ተዋህቡ ዘጸአት 32:25 ብሰሪ ዝኣበሳ እዚ ድማ እግዚአብሔር ካብ ማእከል ህዝቡ ተፈልየ ዘጸአት 33:36 መራሕቲ መጋገይቲ ምዝኾኑ ሰዓብየኑ ኣብቲ ህዝቢ እዩ ዝርአ ኢሳያስ 3:12 ብዙሕ ጥቅስታት ኣለዎ ካህን አቦ እዩ ኣብነት ናይ እግዚአብሔር ባህሪ እዩ አቦነት ናይ እግዚአብሔር ባህሪ እዩ ዘዳግም 32:6 መራሕቲ ቤተ ክርስቲያን ድማ ኣብ ልዕሊ ህዝቦም መንፈሳዊ አቦነት ኣለዎ
أبونا أبراهام بسجا نزولدومن نزي ولدومن جزراتن زي جزراتن حزبتات بأمنة أبو مخان هواريا وقال الرجاجيس قلنا له رومي 4 10 حدن 10 شوعاتن غلاطيا 3 شديش حساب شوعات أبولي كيدان بزحات قدسان بمنفسه أبونا تزويعهم الله كلا نجست 10 3 10 4 قداماي ساميل 14 10 حدا كمون توسخ تقستات الله أب حديث كدانون بزعبا أبونت ناي أقل بيت خريستيان بزتفعل عليه مجدي تجلس يركب حواري باولوس نتيمتيوسن كالوتن ناي امنت دقو كم زخونو نسون منفسه أبون كم زخونه دقاقيمو جلسوا الله قداماي تيمتيوس حدا كلته بزح تقستات الله نسب غلاطياون دقه إلو صوعم غلاطيا 14 شعات نسب كورنثوس أبوهم مخانو بتبعاتن بحابن النجارم قداماي كورنثوس 4 10 شوعات حواريا يوحنس ونتوم زغلغلوم دقه يليصو عم نبره قداماي يوحنس 2 حواريا بيتروس ونمارقوس ودي يلو سميو قداماي بيتروس 5:13 ስለዚህ ሁሉም ካህናት ነቲና እግዚአብሔር አቦነት አምድሪ አብልዕሊ መዋስኦም ከንጸባርቁ ዝተመደቡ መንፈሳውያን አቦታት እዮም ናይ አቦነት ማዕርግ ተቀቢሎም ከብቅዑ ግብረ አቦነት በብቅዓት ዘይፍጽሙ እንተኾይኖም ግና ንአቦነት ናይ እግዚአብሔር ዘይመልክዑ የልብስዎ ስለዘለው እቲ አቦ ኩሉ ፍጥረትን አቦ ጎይታና ኢየሱስን ሕነ ክፈድዮም ክብቀሎምን እዩ ካብዚ ከምዚ ሰውረና ኤፌሶን 3:15 حساب 14 حساب 15 كمون توسخ استاتلو حواريا باولوس كم ولدات تحقف مطبوي تاد خوينو برحرح يواسيوم كما بون ولدو غيرو بخما يمعدومن يفاطنومن يمسكرلومن كم زنبره بنصر غليصلنا አሉ ቀዳማይ ተሰሎንቄ 2:7 11 حساب 12 ስለዚህ ካህን ዘበለ ሁሉ አርአያ ናይት በክርስቶስ ገይሩ አቦነቱ ዝገለጸ እግዚአብሔር አቦን አርአያ ናይቶም መንፈሳዊ አቦነቶም በብቅዓት ዝገለጹ ቅዱሳን ሐዋርያቱን ክስዕብ ናይ በሐቂ አመሰረት ነቢያትን ሐዋርያትን ተሰሪቱን ቆይሙን ከምዘሎ خرጋግጽ ይግባል ጎይታና አማቴዎስ 23 ካብ 1:7 ነቲ አጸያፍ ባህሪ አቦነትን መሪሕነትን መምህርነትን ናይ ፈሪሳውያን ድሕሪ ምግላጹ ከማታቶም ከይኮኑ ንቅዱሳን ሐዋርያቱ ቁጥሪ 1 መምህርኩም ሓደ ኢሞ ንሓድሕድኩም መምህራና ይትበሃሉ ካልኣይ እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም ሓደ ኢሞ ኣብ ምድሪ ሓደ እኳ ኣቦ ኣይትበሉ ሳልሳይ መራሒኹም ሓደ ንሱ ከዓ ክርስቶስ ኢሞ ንስኻትኩምሲ መራሕቲ ኣይትበሃሉ ኢሉ ኣዘዞም እቶም በዓላቶም ብእዝኖም ዝሰምዕዎ ሐዋርያት ግና ነቶም ዝጽሓፍሎም ዝነበሩ መራሕትኩም መምህራንኩም ኣቦታትኩም ደቀየ እናበሉ ካብ ጽሓፉ ንትእዛዝ ጎይቶኦም የፍርስዎ ኣለው ማለት ድዩ መንፈስ ቅዱስ ኣብ ቤተ ክርስቲያን መምህርን መራሕቲ ጓሶት ምሻሙኸ ምስ ሓሳብ ክርስቶስ ይቃሮን ኣሎ ማለት ድዩ ቀዳማይ ቆሮንቶስ 12:28 ተወሳኺ ጥቅስታት ኣለው መራሒ ዘይድል እንደዝኸውን ሐዋርያት ነቲ ጉባኤ ዝመርሑ ካህናት ወይ ሽማግለታት ኣይምሾሙን ነይሮም ሓደ ሰብ ብስራሕ መንፈስ ቅዱስ መራሒ እንተተሸይሙ እንታይ ኢልካ ዳእሞ ክጽዋዕ እዩ መራሕቲ እናሾሙ መራሕቲ ኣይትበሉ መምህራን እናሾመ መምህራን ኣይትበሉ እንታይ ኢሉና እንታይ ኢልና ዳኣ ክንጽውዕም ኢና ንምንታይ ዳኣ ከተማ ሐዋርያት መራሕትኩም መምህራንኩም ዝብሉና ካብዚ ብምብጋስ እምበኣር ነቲ ቃል ጎይታ ብቁሙ ቃል ብቃሉ ክንርድኦ ከምዘይ ግባአና ኢና ንርዳእ እቲ መምህር መራሒ ኣቦ ምብሃሃልና በተናይ ፈሪሳውያን መንፈስ አጋባብን ክኸውን ከምዘይብሉ እዩ ዘጠንቅቐና ንሳቶም ነቲ ዝምህርዎ ዘይገብርዎ ነቲ ህዝቢ ሰፍ ዘይብል ትእዛዛት ክጽዕንዎ ግቡዛት ክንሶም ሰብ ክሳለሞም ኣብ ክቡር ስፍራ ከቐምጦም መምህር እናበለ ከኽብሮም ዝደልዩ ሰባት ነበሩ ንሰብ ናብ ገደል ዘጽድፍዎ ዕውራት ክንሶም መራሕቲ ክበሃሉ ይፈትዉ ነበሩ ሕጂ እውን እቲ ናይ ክርስቶስን
ሃዋርያነቱን ኣርኣያ ሓዲጉ ናይ ሰይጣንን ፈሪሳውያንን ኣርኣያ ዝስዕብ ዝኾነ ይኹን ካህን መራሕን መምህርን ኣቦ ከም ዘይኮነ ቃል እግዚኣብሔርን እቲ ክውንነት ናይቲ ካህንን ዘረጋግጾ ሓቂ እዩ። ጎይታና ንቅዱሳን ሃዋርያቱ ካብ ማይ ብሒቕ ወይ ትምህርቲ ፈሪሳውያን ተጠንቀቑ ከም ዝበሎም ዝኾነ ይኹን ኣብ ኣገልግሎት ሃዋርያነት ዝተጸምደ ካህን እውን ነቲ ብክርስቶስ ዝተዋህበ ናይ ኣምባሳደርነትን ጓሳነትን መምህርነትን መራሕነትን ኣቦነትን መዝነት ብማይ ብሒቕ ፈሪሳውያን ከይበከለ ክብሩን ቅዱስን ክሕልወሉ ሃዋርያዊ ሓላፍነት እዩ። ስለዚ ድማ እዩ ኣሕዋተየ ንሕና መምህራን ዝገደደ ፍርዲ ከም እንቕበል ፈሊጥኩም መብዛሕትኩም መምህራን ኣይትኹኑ ዝብል ቃል ዝተጻሕፈልና ያዕቆብ 3:1 ናይ መምህር ባህርያትን ተግባራትን ዘይገብር መምህር ካብ ናይቶም ተማሃሩኡ ዝገድድ ፍርዲ እዩ ዝቕበል። ሰነፍ ጓሳ ካብ ናይተን ኣባጊዕ ዝገድድ ዘይጥዑይ መራሒ ካብ ናይቶም ዝመርሖም ዝገድድ ሕማቕ ኣቦ ካብ ናይ ደቁ ዝገድድ ፍርዲ እዩ ዝቕበል። ስለዚ ዝኾነ ካህን በቲ ንኻልኦት ናብ ድሕነት ከብፅሓሉ ዝተዋህቦ ክቡር መዝነታት ንምእመናኑ ለኪሙ ዝገደደ ፍርዲ ካብ ዝቕበለሉ ካህን እንደዘይከውን ጥራይ ዘይኮነስ ከም ይሁዳ እንደዘይውለድ እዩ ዝሕሾ። ለደረጃታት ክህነት ከም ኩሉ ሰማያውን ምድራውን ስርዓታት ኣገልግሎት ክህነት ደረጃታት ክህልዎ ባህርያዊ እዩ። ደረጃታት ክህነት ክበሃል ከሎ ግና ናይ ክህነት ፍልሊ ከም ዘሎ ዘመልክት ዘይኮነስ ደረጃ ስልጣን ናይ ካህናት ዝሕብር ጥራይ እዩ። ኣብ ኣሓት ኦሪየንታል ኣብያተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያናት ዝተፈላለየ ደረጃታት ማዕርጋት ከም ዘሎ ዝተፈልጠ ኮይኑ ኣብ ሓበሻዊት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ግና ማዕርጋት ቤተ ክርስቲያን በቲ ዘውገ ምሁራን ይትባረኽ በርሀ ኣብታ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ታሪክ ኦርቶዶክሳዊ ቤተ ክርስቲያን ኤርትራ ትብል መጽሓፎም ገሊጾሞ ብዘለዉ መሰረት ነዞም ዝስዕቡ የጠቃልል። ርእሰ ሊቃነ ጳጳሳት ፓትርያርክ፣ ካልኣይ ኤጲስቆጶስ፣ ሳልሳይ ቀሲስ፣ ራብዓይ ሊቀ ዲያቆናት ርእሰ ዲያቆናት፣ ሓሙሻይ ዲያቆን። ይኹን እምበር ኣብዚ ሕጂ እዋን ብፍላይ ኣብዛ ሃገረ ስብከት ቀኖናዊት ቤተ ክርስቲያን ሰሜናዊ ኣሜሪካን ኤውሮፓን ማእከላይ ምብራቕን ብኣቡነ መቃርዮስ ዝምርሓ ካብ ናይ ግብፃዊት ቤተ ክርስቲያን ዝተወስደ ተወሰኽቲ ደረጃታት ተኣታትዩ ይስራሓሉ ኣሎ። ተን ዝተወሰኻ እዘን ዝስዕባ እየን። ሊቀ ልዕሊ ቀሲስ ቆሞስ፣ ትሕቲ ዲያቆን ከዓ ኣናጉንስጢስ፣ መዘምር ንፍቀ ዲያቆን። ምምሕዳር ቤተ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ክልተ ዓይነት ክህነት የጠቃልል። ቀዳማይ ገዳማውያን ወይ ደናግል ካህናት ብዘይካ ንምግቢ ዕለትን ንኽዳን ዓመትን ዝሰርሕዎ ቁሩብ ቁራቦ ዝተረፈ ሙሉእ ግዚኦም ኣብ ጸሎትን ምስትምሃርን ዘሕልፍዎ ህዝቢ ካብ ዝነብረሉ ከባቢ ተፈልዮም ኣብ ገዳም በረኻ ወይ ደብሪ ጎቦ ተቐሚጦም መንፈሳዊ ኣገልግሎት ዝፍጽሙ ደናግል ውሉደ ክህነት የጠቃልል። ካልኣይ ዓለማውያን ሰብ ሕጊ ምርዕዋት ካህናት ክፋል ግዚኦም ናብ ናብራ ዓለም ነቲ ዝተረፈ ድማ ኣብ ጸሎት ቅዳሴን ውዳሴን ዘውዕልዎ ኣብ ማእከል እቲ ዘገልግልዎ ህዝበ ክርስቲያን ዝነብሩ ህዝባዊ ኣገልግሎት ናይ ቤተ ክርስቲያን ዝፍጽሙ ምርዕዋት ሰብ ናብራ ውሉደ ክህነት እዮም። ስልጣነ ክህነት ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ጽኒልኩም ስለ ሰማዕኹምነ ትገብርዎ ጸሎት እግዚአብሔር ስማዕኹም። እቲ ግዜ ናብቲ ናይ ጉባኤ ግዜ ኩን በፂሕና ሓሊፍና ኣለና። ከም ፈቃድ እግዚአብሔር ተሪፍና ዘሎ ግዜ ካብ ጉባኤ ንዘሎ ሕቶ ይኹን ርእይቶ ይኹን ተወሳኺ ሓሳባት ክንቅበለሉ ኢና። እቲ ተረፈ ግዜ ናብ ጉባኤ አሜን። ይኹን ንሕና ቃል ህይወት ይስማዓልና ቦነ ሕራይ ዘለና ተወሳኺ ሓሳባት ከም ፈቃድ እግዚአብሔር ነቲ ግዜ ንምብፃሕ
نوح زبالة قلطف زبالة كايدا تكم سنه معناته مس مبزحتنا مصحف سلازلون اتي قندي ارستي على علكا خنزارار ولو يغبانا نيرو كن تمصحف مس مبزحتنا زي كهلو سلازخيل نقول حدا بحدا كم بوصنه ابز مصخا تلازمنا كمي زحيش كم زلنا يوتارا نباب نداببنا كنبصحو نخيل دينا ويز بزحت مصحف حيزو زلو سب انبيبو خمصمو ابت قندي ارستو نتي تساتافون زساتف كحتت ديو كملس ديو توسخ حساب ديو كهب تغزي نقوم نتكملو انبيبنا خنمص مسبقه زبزح مصحف زي بلو خوني توم زي حزنا يزلنا نت مصحف كنحزوتهم حزنا يزلنا انبيبنا انتمصينا ابز مص غزينا ابت صماق امصيناس كمارستي كنزراربولو محاشه لومي كلتا تشعتنت بأربعة كهنت أبولي كيدان زبل أرستي إنا جميرنا بدحريو أقلقلوت ليواويانن كهنات زبل أرسترينا اتوم كهنات بولي كيدان زنوبروم أقلقلاو حلافنت رئينا بدحريو تشعتنت بحموشة كهنت حديث كيدان رئينا كهنت صوعان تلوخون مخانو كلاي كهنت قداميت بيت خريستيان استتقمت له أقباب حريتنا أقباب أن كابتلو مع أنت زرعنا يوم عليتي منفس قدوس زمالهم سبات أبنت تاويان زخوننا كم نؤسار استرينا بدحريو وزر سلسة مزنتاتن درجاتاتن كهنت رينا سلسة مزنتات كهن تايو كهن مقابيو وزر خلطة كهن أمبسادر كريستوسيو سالساي كهن ملأخن ملأختنيان كريستوسيو رابعاي كهن موغواسا أملاخيو شعاتنت بشدشة ناي كهنات ناي قسنت آرأي أكزابير بعلو مخانو رئينا ملالي ناي حماقات قاسوت دما إلنا انتاي حماق قاسا زبهال انتاي ملكتات مزهلو وي بحريات وي دخامات مزهلو وي ممهر كاهن ممهريو نمزخخار نتوم دحري لنا زعتنا ندحر كاهن مراحيو مريحنت كاب أملاح تقبلو بمريحنت منفس قدوس ناب نسحان دحنات نزمرح زقاقيو مرح منفساويان مرحتون كم زلو بخما يوم زقاقيو نبعلوم بخما يوم زقاقيو كنفلتو يخنقرن نامسيو كاهن أبو إيو منفساوا أبو إيو سلازي خا أبو نخاهن أبونا أبونا زبهال مالتي لا درجات كهنت إلنا كاب باترارك جميرو كساب أساوي هو زلو معارقات قداماويان ويدناقل كهناتن سبحق كهناتن كم زلو ازي كابتلومي كم فقارك زابير زرعانايو أب سلطانك رابعي سلطانك هنا تاب زبل لو متطويلنا لنا جزية يوسد الله ناب قبعي زلنا توسخ حساب حطو رئيتو نقفتاون يخون كله خنقبل دلواتنا أبي ميريجتا ما أبابا سمع على هيوت اسمعنا صبوا أنا أبزا زرعلكم مع أرستي بالدليل تدام مبزحت ناس مصحف انتلي الناسي أم بيبناي أنت نمصمو لحرب زبالة أب بحطون مرسنس بزح خاخت مهار تخيل أب كنديتي مصحف زنببلنا كم أم بيبناي مصانا كم هومورك مو لحر أب زخا زي ترد أنا كان حتى مو بسفي أخرد أنا مخالي تبو حسابي حساب الله هني سلازي كاب تارا نباب كان نببنا تجزيه نحلفه أبتن كان استي سمو قابلنا بتي باوربوينت ديت مصحف كم زلوا هينو من جناية مصحف ناتقسنا أتن سمو عارس تمسينا بتر استي كن الزرارب كان عمقو زبل حسابي نادينا أبابا كال كابزنا نادينا أبابا وسع حساب نتليك سمعكم
حراي أبونا أباي كش ولدت سائخة نتوم زي ينببو عبيتها بخمي كنسات فون كم زلنا كان حاسبوا له تزارارور لبنو يبلونا له حراي أبزر استنايلومي وأبزر تلاعيل زل حسابون زلنا حسابات سلام كم يمسيكم سدرا كلهم እግዚአብሔር መስገን ሃረገወይን ከመይ ምስኺ ከመይ ከኒ ኸይ آمين እግዚአብሔር ይመስገን ጽባላና እንኳን ታስዓት ያሃብና آمين آمين أنا وأنت فلي حسب بلن كم مع بعض بالأمور قلنا طبعا أيتا قسيسين قشين لوطين تايب لو من الوقت حدث لزعته بزح سيفلكون يتخداتلكم مالتي اسكت حتى دقمي هارقوي قسيسين قشين فليلي تايلو اوكي فليلي يقولون تي قسيس زبل كاب جئز قس أقلقالة كاب زبل قسيس أقلقالي مالتي سلازي اتي قشي كأخابت قسيس زوصة أزرار بانا بتقرين يازم سعي تاما بقول أبقى إزاقن قسيس ياتبل مالت أبونا قسيس ياتبتاق إزا مالت تكهنا أقلقالي لغا كاهن مالت كالك عقام أقلقالي كهناتي لغا أبو بزحاتي بل كهناتي بل لغا ناتي سرعات وينات بروسيسي قلت مالت اوكي سلازي تا كهنت نخل لي اتطقالل ولا نباباسات ون مالتي هو بتي درجة بتي نتحلفنا الدرجة أمبر تكهنت ناي كله معريا بأما يونابنا أبيك شيء ناتيوس أزبيهم جليس أماني روم مالت اوكي ايش قال هو تسمع لي عني اللي ثانك يو امين نقول احنا قال هو تسمع لنا امين اتكهنت حدا خوينو جن كاهن حقاوي كاهن بعال حقي زغبروم اتي لعلي يزلو كاهن ايبيسكوبوس اتي كاهن بت درجات كاهن تحقاو كاهن زي سرحهم زي قبروم تكبارات كجبر خيل مثال كاهن تكهنت حدا ينبلو زلنا كاهن معرقات كقبا ايكلني معرقات زقبو كاب ايبيسكوبوسات نلعل زلو معرقات يوم مالت نعمنت حدا كاهن دياقون وينفك دياقون كقبا ايكلني مالت وي زغنا كهنات غن مؤمنان كمنقص ايكلني اثن كاهن حقاو كاهن استوهبا اقلقلت 4 انا مالتي تقدميتي ممهار مبراخ نسحا مستيرات مفصام مقداس زن 4 انا كاهن ناي حقاو كاهن قند اقلقلت وي قند سراح مالت أبوي مريجتا أبيت عدنا زي حدش درجة وحدش معارض توسخة زولكم هذا قسيس قوموس تحت دياقون كا نستيس زولكم ماسي تتقيمنا له دينا قدم حجي تتقمنا له دي ويس سمي عارف اللي تاني عزانا هو أبتي سرعات بيت خريستيان تقميتو علو جن أبعد ناسي توم باباسات نويح جزية خير كاترخبون وينام نويح جزية يمسوها أبتقطرات كأنا بيت كانت أجمع سلازلو اندحر نفك أدياقون ويمزمر يلون كبيرمو فصم قداسي خمل لايك إلني مالت سلازة تسأجمع زدلا زل خاني نتي تكيو متكأتها خوينو نتقداسي كمل سلازخونه مستزنا برز أجمعات نت درجة نفك دياقون ويمزمر كيبلو دياقون يشمو نيرو مالتي حجي توسيخ زبحال زلقن صبوق مساقل قالو نابت زقصل معارقات
كعابي مأنتي مجمريا أنببتي إلهم يشموهم أنببتي إلهم يشموهم كأني نفك أدياكونات فرق أدياكون إلهم كأ يشموهم سلازي أبز خلتي ومعارك مسترى أي شعو ملوء دياكون إلهم يشموهم زيني أنتن في اللي نيران تاخلايتها تناي قوموستبل كسرح الله يسأنحنا بعدنا ناي قدام أبمنيت ناي قدام مراحي انت زي كوينو أب كهن قوموس تباهيلو يسوى عين برن أب تحقلو أغن يسرح الله عين برن مالي السنين حجي نابتي بسلت عقل قلوت أب كن نمسا إلكا ملو دياكوان تقابرو ماني إتا عقل قلوت أب تعقل قلوت بقوع عند زي كونا ويا أكادي الروم عند زي كونا نتبت خريستيانون كشجر ني محبرة مؤمنانون كشجر نبعلون كشجر سلازخيل سلازي أبتا أنبابي مستقبة نعبي خير كله بدهريون أب نفك أدياكون بدهريون أب دياكون كعبي درجات تغير وما أب تكبار زي وعلى نيروس أب تكبار وعيلو مالتين بر زي نبرة حدش سرعات تأتاتي مالت هيكونن على هيوت يسمع لنا thank you آمين نخلها أنا على هيوت يسمع لنا أباني حجي بزا زبالكم ماسي قدم كمزو حجي زي الرأي وزي سمع زنبرة نعي حجي زلن understanding معلومات كيكا خيكوني لي تقدم سي نايبعتنا patriarchs لزي نبرنا كاب قبس سلندامز أسرز نبرو أبو خلو داقون يمزشي يمونيرم بركم زي حجي كم تسرعته كم تزلو قبو نقرات بدرجة أي خيدين نيرم كناتهم كم ملالسو كم زي حجي زلوس قربتي يتأقمم نيرو إلى إذا قمت مو خم دخوني خون نعطي understanding بتغكل تبو على غي مخنياتو نقبسي كيدوم كأبو نسكندريا كيدوم كأبو بدحري وزنبرا خناتاتون አዲስ አበባ ኸይዶም ዲቁናን ክህነትን ዘምጽኡ ንአዲስ አበባ ኸዶ ኸለዉ ኣብ መገዲ ክንደይ ሽግራት ዝበፅሖም ከም ዝነበሩ ናይቲ ማለት ታሪኽ እዩ ስለዚ ትኽክል ኣለ ክሱ ካብ ትቐንዲ ፀገማት ነይሩ ማለት Thank you. الرأي جزير لنا نتجزينا نتقمالو نمن داي زار استزي نعنا حج نمن داينا نمهارو زلنا تي بقوع سلطانة كهنات زي بقوع سلطانة كهنات بحري ناي تي بقوع كهن كمون بحري تناي زي بقوع كهن زبل نعنا انتايو حجي حدا مراحينا زخونا كهن كنمرز انتوهينا أمنتاي تمركزنا نبعلو بتسأبيب مجدي تمريحو بتقتين مجدي مريحو ناب سماي ناب أملاخ كبسحني أبن السحاخ نبل كلنا ناب أملاخ كبسحني زخيل لنا أتي مس أملاخ زراخب كراخب الناس زخيل جانيحو جاني سيسو مهيرو ناي أملاخ بقوع كهن نخنمرز كمون أتي حماقات بحري نريو زلنا كما عينت بحري كقاتم كله كاب نداناجرن كاب موسى نسجم قدمنا فليدنا بحرصنا إحنا تزي قبول زخانة بحريات أب زخانة يكون كرر خلنا زخاب زي قبول بحري إلنا كنوسن بغندون كم تخنسمع سنة إحنا أتابع خريستيانات دياكون الشيومو دياكون كهنات الشيومو إلى كتسوع كلا أزيهم كجلجلنا بقعات هالوم تقداسنة هالوم ميلاد مسكر كساب حجي أبتناي ديكونا كاردي أبتناي كناي كهنت كاردي كهنت كوهب عززت ويزحاتت بيت خريستيان زنبرة أما حدار بيت خريستيان زنبرة كشجبز ناي بيت خريستيان زبل أبتي ناي معارجة ديكونا ناي معارجة كهنت الصحافي مخنياتو تي أما حدارين ناي تعدد كشجبز ناي تعدد سبخة جباء ناي تعدي إذا سبزي نفكر دياكون كوينو خجلجلنا كمصنعه بعقلقلات عقوبات سلازخنا دياكون الشيء ملنا
دياكون كوينو كجلجل صنيحو نخنزعمت حجين بخهنات كجلجل بقعات سلازلوا يشيملنا إلى كابتا زجلجل الله بتخرسيان كاوي زجمر تمسكرنات أبتنا هواريات ملختات كأني وسيخو بتوم زي أمن تخي ترفه صبوق مسكرنات زلوا ولا توم وسع زلوسي أنا ديوم حساسيلهم أبر كرهو زي كلو سبك خون يجبوا إلى قميت أو الرأي مزر استناز تتحازه قرب دقائق اللوانا نتقمل هم كلهم أبطات هوتي الرأي أنا خاسي زي أخي حجي تمهرنا زر لهم ستي فللي أبولي كدانن أبحدش كدانن سي بالطعمي حلف بزلنا يا جيزي بالطعم خمهرنا خير سلمتاي بولي حجاب حدا بولي كدان عيد الدنيا حد بيتان بدحر إيسوس كريستوس إلهم زبلوا له زين أنا بالطعمي أنا بالطعمي خستاخ قبرت يعني حين بمخلهم كومبيرسي كوادا درت يعني حسي كله تياب حدش كدان زلوسي تتحازي خمخانة نقرنا له مستي بولي كدان موزي أخت مهرنا تفعلي لحساباتي حتى كمانتن متعامي سبق يوات حتنا اتي في اللي بزرزر كان رياض أني هنا ناي بولي كدان زقربوز نبارو مسوعتي انسساتاتيو السخانتي ناي تبجاو نتي إس كريستوس سيمبوليك كوينيس أني حماني سلازي اتي أبراهام عبد برمانوس أبتكراني ويتاز تسوؤ حلال جنشل نايتي أبكرانيو تسوؤ ويتا إس كريستوس أبنت كويني نيرو مالتي أبراهام أبوهم معلتاتي كرئي تمنى ريو خاطة حقوسي سلازي بمولهم توم دك آرون كهنات زقربو زنبرو مسوعتي ناي إنسساتات مسوعتي ناي إخل مسوعتي أبولي كيدان جن ملكز يدي كهن ملكز يدي جن نبينو أبولي كيدان كله مسوعتي سرناين وين انتراي يقرب نيرو كهن ملكز يدي ناي إنسساتات أبزمت أبزر استخمسي كمت ناي كهن ليوا أي نبرن كله اتي عزي فلوي أبولي كيدان ناي مبراخن ممرغن معارق مبر ناي مأسار مفتاحن سلطان أين ورومن مخنياتو قويتا أسكريستوس كي تسغله كي موتا نموت كي أسره اتسلطان كوهاب سلازيكل أبولي كيدان تواهبوا مزنبرا حلافنت ممرغ ترايبك كاو زحالفو أين ورون مالد سلازن تايو زابير ني لك النبيات موسيقى بلو خلو عن تويون رئينا ينيرنا أب زهلكم عراف شدشة كاب قصر عسران سلستان جميرو نأرونون ندوكون كمزيل كات هزاربهم ندك إسرائيل كمزيلهم بارخوهم اكزابير يبارخ كان يحلو خان اكزابير قصي يبرحلكا صقاها يهابكا اكزابير قصي يملسلكا سلام دما يهابكا كمز غيرهم سمي أبدك إسرائيل ينبرو أنا خاكبارخومي أبوتاتنا مسعاتنو مسكال كسالمونا خلو እግዚአብሔር ይባርክ ወያብርህ ገጾ ለአሌከ እግዚአብሔር ይባርክ ወያብርህ ገጾ ለአሌቺ መስበሉ እታና ሐዲስ ክዳን ስርዓት ህጂ እግዚአብሔር ይፍታህከ ማእሰረ ኃጢአት እግዚአብሔር ይፍታህቺ ማእሰረ ኃጢአት አነ ፈቲሐክ ለሁ ፈቲሐካ ለሁ ፈቲሐኩም አለሁ አይኮነን ዝብሉና እቲ ስልጣን ዘሃበ እግዚአብሔር ስለዝሆነ ነታናይ ቡሊ ኪዳን ነበረት ምርቃን ቡራችን በምንታይ ዓጽዋ እግዚአብሔር كما أسر حاتيات يفتحكي እግዚአብሔር كما أسر حاتيات يفتحكم እግዚአብሔር كما أسر حاتيات يفتحك إلهم يملؤ ስለዚህ
بزح في الليات انتلو اتن قندي كنستوعلن جن أب حديث كدان جن أب قرانيو قويتا اس كريستوس مستسوى بجكا السجان دمن ناي كريستوس أب بيت مقدس زغرب مسواعت خلوخن مسواعت انسساخن كاب قرانيو حتى قويتا تسقل العربي جميرو يلن مالت كالي ناي بولي كدان مرغان براچن زنبرم أب حديث كدان جن ناي مئسارن مفتاحن سلطان تواهبهم مالت ليه تسمع لنا بنا آمين آمين والله أنا قال هو تسمع لنا راي حتور إيتون تلنا كقبل حتور إيتو زي بلنا تزغينها أبونات نايك على معدانن نايس أولوتن جزيك أرار بالو نابونا كساقاقركم الرأي أبونا أبيك شوالدة تنسايك على معدان هيبون بسألتك على سؤولنا ناب أو دمهرات بخبري عدم الرأي كلكم كما وعلكم كما كنيكم እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይኹን ነዚ ዕድል እዚ ዝሃበና እግዚአብሔር ምስጋና ይኹኖ ንሕና ድማ ናይዚ ዕድል እዚ ተኻፈልቲ ስለ ዝኾንና ከምቲ ተማሃርናዮ ክንነብር ድማ እግዚአብሔር ይሓግዘና ነቦና أبي مرجتا دما قال هو تسمعلنا زمن أقلقلتكم يبارخ حنتي نجرت رحيك بالدليل أكاديمي تام عوامسي كابتن زنبران أسار استي زجاجيو منفساويان مرحتي تبل نيرا سب بعلون دحر تجاجيو كونو مرح مسرة غبغ من لسقليو بمرحتون دحر تجاجيو جن كملس أجمالو يخاب ده يون بحلفي زي يتحق زبل كال زي اللي تغينو وتم زجاجيو ترح ندحر نمدري وين خبابي توقعت إيرما يتهزبون من رجع سلا زي بلو نايماني خيد نايتوم زجاجيو صعب خوينيو مسك دي أبيهر كباس مسي أب زمانو دك إسرائيل كمرح غلا زي أبيهر انتا إلوو أرون حو خادمة صبوك إلى زرابا إمو كهن إلو يبوغن موسى مسجدي أبيهر كزارة بيلو تنكلت مجمريا تقبلن صلات سئلنا يكونن تقبلون تم بعص أبي أبيهر تصحفا 4 معلتن 4 ليتن صيمي تقبلون مخنياتو دحرصم كل غزي انت يالو عبهيا بالو أبزات معرف 30 كلتن إتا معرف كل أنت أنبي بنايا إتهز بقى مسيه كاب كرن كي ورده 5 دنقوي مسرعي ناب أرون تأكبمو نزه هزبي نزه خام مدر قبسي زوج عنا مسيه إتساب أي تنتهي كم زرخوه أين فلتني نامو
تنسى قدمينا زخدو أمالختي جبرلنا بلوه قصر حدا معرف 30 كلتنا بيبه ناتي كم مدر جبسي زوجنا مسيه እግዚአብሔር ንሙሴ ኢኹም ዘውጾም ሙሴኸም ዘውጾም ኣይከሓዱን ግን እንታይ ከም ዝወረዶ ኣይንፈልጥን ኢና እሞ እንታይ ግበረልና ቀድሜና ዝኸዱ ኣማልኽቲ ግበረልና ትሕቶ ጌጋ ሕቶ እዩ ግን እቲ ዝኸፍአ እቲ ዝሕተት ዘይኮነ እቲ መልሲ እዩ ትኽፉእ نجاجي حتى كن عمل سلوه السلمان تايو إذا حتى يكونن الكات عزوخا أرون جنا أكاديميا الناس خدوا أمالختي جبرلنا مسبلوه بجكا زي أبيهر أملاخ يلن بجكا تخام مدرجبسي مريحوسيو بحري قريسو نجكا أنكيسو حجون كاب سماي منع نورده وعي نجر علت ناي ملاأخت مجبز مجبكم زلوا كاب كوحون ما ينتعو زستيكم زلوا نسوي أملاخ كالا أملاخ يلن أبكن دمبال بزي حدا نجر انت إلوم أب آذان أنستهم زلوا أب آذانكمن أوداتكمن أوالدكمن زلوا قلبيت كل انت يقبروه كنت إتكم أمسو إلي إلوم كنت إتكم سمسو لنتا إيقروا أبحاو إتيوه أبحاو مسأتو خانتا يكونه إتا أبقبس زري وزنوار مسلم رخ نسو كونه إزي إتام هزبخ نريئم كلنا فيزيكالي أكالوميو كابقزو وزيام نرمبر لبام حسابهم أمرهم أبا أب جبس إنهرو نتما أب جبس زري ومزنا واري أمزنا فقنيرم جن اتزخف أخابتم ناي هزبي حتى جن اتناي أرون تكبر إيو حماق نيرو زيابير جن سنة إيو أرون مثل قرولهم أمم كبام تسكيمم دمان تأملو نرم السخاء أخاخا مدري جبس زوج أخانا النبلو نيت مسلم مرخ أفكلوا زي زارب عين خلوا زي رئي أفنج أخيلوا زي شتت إيد خلوا زي دهسس إجر خلوا دما زي إنك أساق زي خيد نسخاء أخاخا مدري جبسي زوج أخانا النبلو نعو يملكو حجم دما كتشدرو خلو موسى دما اتدمصتي سميعو مسمص مرخ تسكيمم مسرا ايم تايغرو تنا 4 معلتين 4 ليتن خلماي كيطعمه زتقبلن برخت بياصابع እግዚአብሔር ተጻحፋ ጽላት እንታይ ይገርወን አጽዲፍወን ስለምንታይ ተቆጥዑ ትሁሉ ዝገበረ እግዚአብሔር ትሁሉ ዝሰርሐ እግዚአብሔር እትበሐያል ቅልጽም እግዚአብሔር አይፈልጥ ንምድርግ እስራኤል ድማ አይሐድግ ምን ይኸ እግዚአብሔር ይሉ ዝፍከር ዝነበረ ንጉስ ፈርዖን ንዑስ ዒሩ እግዚአብሔር ካብትና 430 ዓመት ባርነት ዘውጾም ንዑ ሓዲጎም ጣዖት ከምልኹ ዘይዛረብ ተሰኪሞም ነቲ ዝምልስ እግዚአብሔር ክሒዶም ክጭድሩ ምስራአዮም ምስ ደርበዮ እግዚአብሔር ንሙሴ እንታይ ኢልዎ እዚ ህዝብ እዚ ክፉእ ተሪር ልቢ ህዝቢ እሞ ነዚ ህዝቢ እዚ እንታይ ክገብሮ ኢልዎ ከጥፍኦ ኢልዎ እግዚአብሔር መስገን ግን ሙሴ እንታይ ኢልዎ ምጥፋእ እዚ ህዝቢ እዚ ተሪአኒ መጀመርያ ንዓይ እንታይ ግበረኒ ነዚ ህዝቢ እዚ ተጥፍኦ ኮንካ ካብ መፅሓፍካ መፅሓፍ ህይወት ሕኸኸኒ ሎሚ ከም ኣረን ብዙሓት እዮም ሎሚ ንጸሊ ከም ሙሴ ክንረክብ ዘጥድፉ ብዙሓት ዘጋጊቡ ብዙሓት
نسلمات برهان زبلو بزحات نأكي سناي نسناي أكي نبرهان سلمات نسلمات برهان نطعم مرير نمرير دما طعم زبلو كمتي نبي إساياس أما عرف حمش تغب قصر عسرات تزاربو ملي أميام أما إتام نحنا دما نتام زقاقيو أي نسمع نتام كمسيه بجهز بهم زحلفو نسمع نتام نزهز بزز طف عند حر كوينس قدمنا عياط فاني لهم مس حزبهم زحزنو مس حزبهم زسقرقرو مس حزبهم زچنقو دعنبر حزب خچنق كله زي قدسهم حزب حزن كله عمصننا زي ركبو نتام زقاقي زي كنا خنطمت نمندأ نتام قنع زمرحو اما لومي مدرنا بمنت عملي أزلا انت دعلنا بزقاقي مرحتي عملي أزلا بزي قنعات مرحتي عملي أزلا أم كند بمقد أملاخ بمقدم بزي طعمام كما يقروا السب السعبنا انبر كما يقرنا نحنا حق حجنا حق نحقي أمينم دما سبات سعبنا زبلو لم بوحودات يوم أب كندنا بأملاخ رأيو لمي سبكت دارقانا باي رأي يخوينو أما كلنا مبار أبوتات أديتات أحوات أحد لمي كم أرون بزحات يوم كم مسيخ هبنا أجزي أبيهر نتسألي كم مسيخ هبنا أجزي أبيهر نتسألي كم أمنا أنتونيس كم زحلنا أجزي أبيهر لمي نتسألي رحو كي كدنا أمنا أنتونيس من يوم ناي زمننا انتدعلنا مسيح يوم مالتيو تعنا هبلنا برختهم محدرنا نحنا دما كفؤن صبؤن كان لال مخنياتو أبونا عباي نجر تزاري بمنا عنتو انت أميل منا إذا مستيرة كنس زيادة نحناون نتأبو كوننا ندولي خانسن انتايو ممزن مفلتيو وأنفلت كوينا أبز عدي بيرسونال ناتنا دكتور كندر خلنا كون داي مصحفينا نقنصل كندي اما خرت كوينا نحتت تمكروا ازي انت ايتناتو قد محجز غبرو لنا محتاتنا صبو مخنياتو تمكرو زلو اكسبيرينس زلو دكتور كنحس كلنا اب تحت املاخ صبو جن زياده دما نخهن كنمرص كلنا دما انتاينتو كنفلط خوينا جن ازي مستيره كنت انت خنغبر لنا كنصنعو كنمهارو لنا مو سلخلو እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ንሕና ወን ከይን ጋጌኩም ጸልይልና ሕይናኩም ከይን ጠፍእል ጸልይልና ናብ ብርሃን እንዳንበር ናብ ጸልማት ከይነውድቀኩም ካብ ሓቂ ውፅኢና ብሓሰት ከይነእትወኩም ስሌናውን ጸልዩ እሞ ንምድርና ለዓለምና ሎሚ ከም ሙሴ ሓቂ ዝገብሩ በጃ ህዝቦም ዝሓልፉ መራሕቲ ይሃበና ስለኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ نبونا دقيمة قال أيوة يسمعلنا عدمن طعنان يهبلنا كلكم تكاتاتوا لزلكم أبوتاتن أديتاتن أحواتن حاتن دما زيابير برخوتي هابكم كلنا حافن بالما بصلاة كنعات فينا سمع وولد ومنفس قدوس هذا أملاك أمين من سلام صلاة كم بحدش كل زح زيابير أبو قيتانان مدحنان إيس كرسوس من أنت سلام زحنت اللي كله زخنت قدس بيت كريستيان لمن هلنا أبلع الحزب مؤمنانن بزح سلام كب كل سلام سلطان زلوا جابير أملاخنا أيو من أنت سلام صليو ونقول لتحجابيه الملكان ملكان لنا ونقول سلام سلام هبنا كل يبكان أخام أوك جابير أترينا سجاها ونفسلنا جكان نفلت بعد أملاخ بلنان قدسم كان سمن نسوعنا لنا أب سمايا زلخان السخاء سلام كان أبلع لكل نفسنا أحضر أبلع لنفس كلنا أحضر أبزع على مزمن مارنا بسلام حلو كل لما راح تنسب سلطان بقدسم كا سلام هبهم أبزريانا نزلهم كاين تاب أحزاب كأم خرهب أما إتاونا نصانا نزلوا قراوتنا بكل سلام حلوهم بهدوم بقنعن هوات كنبرن بكل سنة أملخو دما أغاني زيابير بنفرح بحياونات كنركبن بكريستوس مسؤولين منفس قدسن مسغانان سلطان بؤ زلك على من كل سعن نزل علم علم امين
ቅዱስ እግዚአብሔር አምላኽና ስለዛ ሰዓት እዚኣ ነመስግነካ ስለዛ መዓልቲ እዚኣ ነመስግነካ ስለዚ ኸፈትካልና ክቡር ነገር ቃልካ ክንመሃር ድማ ተመስገን ንብለካ ተማሂርና ኣጽኒዕና መገዲ ሓቂ እንሕዘሉ ንዓካ ንሓቀኛ ኣምላኽ ፈሊጥና ድማ ብዝበልካና ብቓልካ እንነብረሉ ግበረልና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ቃልካ ንመሃሮ ዘለና ንምንታይ እንተደኣ ኢልና ንዓኻ ኸፍልጠና እዩ ቃልካ ሸምዲድና ምዕራፍ ኣንቢብና ጥቕሲ ጠቒስና ኩሉ ብኣእምሮና ሒዝናዮ ኣእምሮና ግን ንስኻ ተዘይተቋጻጺርካዮ ዋጋ የብሉን እሞ ትንፈልጦ ቃልካ ንዓኻ ኸፍልጠና ንስኻ ሓግዘና ኣብ ክንዲ 1:30-60 ሰናይ ፍረ ክንፈርየሉ እስኻ ርድኣና ካብ ዘጋግዩ ንሕና ኸይነጋጊ ካብ ኮልኦት ዘጋግዩ ድማ ሓልወና ንሕና ድማ ኣጋጊና ንሰባት ንምእመናን ዕንቅፋት ከይንኸውን እንታይ ደኣ ሓቂ ሒዝና ብሓቂ ደው ከነብሎም እስኻ ርድኣና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ንዓለም ሰላም ነዛ ዘለና የሃገር ሰላም ንሃገርና ንህዝብና ንጎራብትና መንጎና ሰላም ሃበና ዝብዓለምና ንሪኦ ዘለና ሕማቕ ነገር ብፅቡቅ ቀይረልና ውግእን ወረ ውግእን ኣቁረልና ሰላም ካሃበና ያኽለኩም በለና ዝብዓለምና ውሪድ ዘሎ ሕማም ድማ ቀንጥጠልና ንወስዶ ዘለና መድሃኒትኩም በለልና ሓሚሞም ዘለው ፈውሰልና ሓዚኖም ዘለው ጸናንዓልና ተጨኒቆም ዘለው ርህወሎም ጠምዮም ዘለው ንስዓዮም ብስጋ ብነፍሲ ተኣስሩ ፍትሓዮም ፋሕ ዝበሉ ድማ ኣክቦም ዝወለድናዮም ኩሎም ንዓኻ ዝኾኑ ግበረልና ባሪካ ቀዲስካ ድማ ኣዕብየልና ጠፍኡ መለሰልና ዝረሓቁ ቅርበልና መገዶም ስሓቱ ድማ ናብቲ ቁኑዕ መገዲ እስኻ ትርከበሉ ኣትሕዘልና ናይ ጽባሕ ሰባት ግበረና ሰላም ከም ዘውዓልካ ሰላም ኣሕድረና ብናይ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ኣማላድነት ብናይ መላእኽቲ ተራዳእነት ብናይ ነቢያትን ሃዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት ኣይትፈለየና ከምቲ ሃዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እንዳበልና ንጽዋዓካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቓድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ሎም ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣበሳና እንተገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢሞ ኣሜን ወእግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ርኺቡ ወምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ወፍስቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሰርየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሜን ይፍታህ ወይ ሽረክ ጅና አምላክን ወዳነ ኢየሱስ ክርስቶስ ካኒቀ ካናት ሰራያት ያደም ሳሲ አበሳውል ልብሩ ከሳቲ ብርሃን አንቱም አብየ ካናት ዋዊ ዲያቆናት ወዳን ሳርጎ ጻናት በበስምክሙ ኩኑ ፍታሃነውን ጻሃነ ይረስየንስ ኩሉዋን ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልዓ 12 እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ብዝሓለፈ መሐረና ብዝመጽሐልወና በአፉን መንፈስ ቅዱስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ ክርስቶስ መልዓ 12 በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም ክርስቶስ በእንተ እግዝእትነ ማርያም መሐረነ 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 ክርስቶስ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ሰላም ለይቲ ግበረልና قال هيوت يسمعنا من مرجيتا آمين والله بالي هيوت يسمع لنا لحن هدورو قال هيوت يسمع لنا آمين آمين هسسي بطرس أب سماوات يرساليم كم يجوا آمين آمين سي خلاتكم ناسي هيوت عين ورتن زحلف قدام زحلف عربي نوركم حقها يو رايت زحتت تساينون اوه كما يقول لكم كلهم nice to see you all ناي بحكي ندبي
እንዳበይ ጴጥሮስ እንዳሓውና ጴጥሮስ ካ ኣብነት ክንገብሮም ይግባአና ናይ ብሓቂ I know ናቶም ጅምር ኣለኹ ኣነኻ ስድራኻ ናይ ጴጥሮስ ተማሂረ هو ናይ ብሓቂ ብጣዕሚ ደስ ዝብል ኦኬ ጥዑም ለይቲ ቴንኪዩ ፅቡቅ ተማሂርና ቦና ቃል ሂወት የስማዓልና ኩልኩም ኣቦታትና አሜን አሜን ቃል ሂወት ندكم على نامس لنا بتافر